ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بۈگۈن بىر ئېھتىياج بىلەن ئىنىمىز سالىھ خۇدايارنى ئېكرانىمىزغا قايتا تەكلىپ قىلدۇق. بۈگۈنكى سۆھبىتىمىز بەلكىم قىسقا بولۇشى مۇمكىن. ئارىلىقتا ئەگەر قېرىنداشلىرىمىز جىددىي سوراشقا تېگىشلىك سوئاللىرىڭلار بولسا، سالىھ ئىنىمىز بىرەر قۇر مەن سورىغان سوئاللارغا چۈشەنچە بېرىپ بولغاندىن كېيىن سوئال سورىساڭلار بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئىنىم سالىھ خۇدايار. ياخشى، سالامەت تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، جەسۇر ئاكا. ئاللاغا شۈكۈر، تۇزۇق تۇردۇم. ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. ئۇزۇن بولدى، سىز بىلەنمۇ كۆرۈشەلمىدۇق. سىزمۇ ئالدىراش نامايىش ئىشلىرى بىلەن ۋە باشقا ئىشلار بىلەن، بىزمۇ شۇ تۇرمۇشنىڭ ھەلەكچىلىكى بىلەن پات-پات ئېكرانغا چىقىپ كېتەلمىدۇق. ماۋۇ يېقىندىن ياقى بەزى ئىشلار دىققىتىمنى قوزغىدى. مەسىلەن، ماۋۇ پاكىستاننىڭكى بىر قايسى بىر شەھەردە خىتاي كونسۇلىغا بولغان ھۇجۇم ئەھۋالى بولغاندىن كېيىن، بۇنىڭدا خەلقىمىز ئارىسىدا ۋە باشقىلار ئارىسىدا غۇلغۇلىلار بولدى. بەلكىم بۇ ھۇجۇملارنى ئۇيغۇرلار قىلغان بولۇشى مۇمكىن دېگەندەك گەپلەر. ئاخىرى ئۇنىڭغا بالۇچىستان دېگەن بىر بېسىۋېلىنغان ئۆلكىدىكى نېمىلەرنىڭكى، پارتىزان ۋە ياكى باشقىلارنىڭكى قىلغان ھۇجۇم ئىكەنلىكى ئېنىقلاندى. يەنى ئۇيغۇر بىلەن بىر مۇناسىۋىتى يوقلۇقى ئېنىقلاندى. ئارىلىقتا مەن سىزنىڭ بىر قىسقىچە فېيسبۇكتا ئېلان قىلغان نەرسىڭىزنى كۆرۈپ قالغانتىم. سىز بىر ئامېرىكىدىكى بىر فاوندېيشننىڭكى يىغىنىدا بىر سوئال قويۇپتىكەنسىز ئۇ يەردە. يەنى مۇشۇ خىتاينىڭكى بىزنىڭ شەرقىي تۈركىستاندا يولغا قويۇۋاتقان مۇشۇ لاگېرلارغا سولىۋېلىپ خەلقنى ئېزىش، باش ئەگدۈرۈش تۈزۈمى مۇشۇ پاكىستان بېسىۋالغان، پاكىستاننىڭ بېسىۋېلىنغان ئۆلكىسى بولغان بالۇچىستاندىمۇ يۈز بېرىش ئېھتىمالى بولامدۇ دېگەن بىر سوئالنى قويۇپتىكەنسىز. بۇ سوئال قانداق ئېسىڭىزگە كەلدى ھەم بۇ سوئالغا بولغان ئىنكاسلار قانداق بولدى؟ ئۇ نېمىدە ئەمدى ئاساسىي ئۇ يىغىندا شۇ بىر دۆلەتنىڭكى بەزى بۆلۈملىرى، شۇ دۆلەتنىڭكى ماۋۇ ئىشلەيدىغان نېمە، تاشقى دەيمەن، مۇداپىئە مىنىستىرلىكىدە ئىشلەيدىغانلار بىر سۆز قىلدى. شۇ شەرق ئاسىيا تەرىپىدە ۋە ئاسىيادا بەلكىم يۈز بېرىش ئېھتىمالى بار ۋەزىيەتلەر ۋە ياكى نېمىلەر دەپ توغرۇلۇق بىرەر سائەتلىك سۆز قىلدى. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ پاكىستانمۇ بالۇچىستان دەپ رايوندا شۇ خەلقىنى ئېزىۋاتىدۇ، شۇ بالۇچىستان خەلقىنى. شۇنىڭ بىلەن ئەمدى پاكىستان بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتى بىر-بىرىگە يېقىن بولغانلىقى ئۈچۈن مەن بۇ سوئالنى قويدۇم. چۈنكى پاكىستانمۇ شۇ ئاشەدىكىلىنى شۇ خۇددى خىتاي بىزنى، ئۇيغۇرلارنى، شەرقىي تۈركىستان خەلقىنى رادىكال، بىز تېررورىزمغا قارشى ھەرىكەت قىلىۋاتىمىز دېگەندەك ئوخشاش باھانە بىلەن ئۇ يەردىمۇ بېسىم سېلىۋاتىدۇ ۋە خىتاينىڭكى ئۇ بالۇچىستان رايونىدا خىتاينىڭكى سىپەك، يەنى خىتاي پاكىستان ئىقتىسادىي كورىدورى ئاشەدىن ئۆتەپ چىقىدۇ. ۋە گۋادار پورت دېگەنمۇ شۇ بالۇچىستاننىڭ ئىچىدە. گۋاداردا شۇ خىتاينىڭكى دېڭىز ئارمىيەسىنىڭكى بازىسىدىن بىرىنى قۇردى ۋە يەنى 100 يىلغىچە خىتاي كونترول قىلىدىغان بولدى. شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى قارشىلىقنى باستۇرۇش ئۈچۈن بۇنداق ئېھتىمال بارمۇ يوقمۇ دەپ سوئال قويدۇم. ئۇنىڭغا ئەمدى تۈزۈك بىر، ياخشى بىر جاۋاب بەرمىدى. ئەمدى ئۇلىمۇ ھەيران قالدى، بۇ قانداق نېمە قىلدى. چۈنكى مېنىڭكى سوئالىم ئېنىقتى. بۇ بېسىلىۋالغان شەرقىي تۈركىستاندا خىتاينىڭكى لاگېر مودېلىنى پاكىستان كۆچۈرۈپ بېسىلىۋالغان ئىشغال ئاستىدىكى بالۇچىستاندا ئىشلىتىش ئېھتىمالى بارمۇ يوقمۇ دەپ سوئال سورىسام، بۇلار ھازىر ۋەزىيەتتە ئەمدى بىلگىلى بولمايدۇ. ئەمما بىزنىڭچە ئۇنداق بولۇشى بەكمۇ نېمە ئەمەس، بەك يۇقىرى ئەمەس دېگەنتىم. ئەمما ئۇنى ھېچ بولمايدۇ دېگىلىمۇ بولمايدۇ دەپ جاۋاب بەردى. ئەمدى بۇ يەردىكى ۋەزىيەت ھېلىقى ماۋۇ پاكىستاندىكى يۈز بەرگەن خىتاينىڭكى كونسۇلخانىسىغا، كاراچى شەھىرىدىكى خىتاي كونسۇلخانىسىغا ھۇجۇم بېرىش بىر بانا بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. چۈنكى مېنىڭكى ئوقۇغان كەسپىم مۇشۇنداق ۋەزىيەتلەرنى تەتقىق قىلىپ، ئەمەلىيەتتە نېمە ئىش بولاۋاتىدۇ دەپ شۇنىڭغا قارايمىز. بۇ يەردە ئەمدى بۇ بالۇچىستان ئازادلىق ئارمىيەسى دەپ تەشكىلات بۇنىڭغا بىز قىلدۇق دەپ بايانات بەردى. ئۇ ۋەزىيەت، بۇ ۋەقە بولۇشتىن بىر نەچچە سائەت قالماي تۇرۇپ. بۇلارنىڭ تۋىتتېر ھېسابى بارتى، بۇنىڭ تۋىتتېر ھېسابىنى شۇنداقلا تاقىتىۋەتتى تۋىتتېر. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇنىڭكى ئاتالمىش ھېلىقى سۆزچىسى، شۇ تەشكىلاتنىڭ سۆزچىسى بىز قىلدۇق دەپ بىر بايانات قىلدى يەنە. ئەمما بۇ يەردە بۇ تەشكىلاتنىڭكى رەسمىي بىر رەھبىرى، ھەممە تەرەپتىن تونۇلغان بىر رەھبىرى يوق تېخى. چۈنكى 2014تە بۇلار تەشكىلاتنىڭ قۇرغۇچىسى ۋە بۇرۇنقى رەھبىرى 90 نەچچە يېشىندا ۋاپات بولدى. ۋە ئۇنىڭدىن كېيىن بۇ تەشكىلاتمۇ ھېلىقى بىر جانلىق ھەرىكەت ئېلىپ بېرىپ ياكى نېمە قىلىپ باققىنى يوق. ئۆتكەندىمۇ بىر نېمە قىلىپ باقتى. نېمە، بىر ئىككى ئاينىڭ ئالدىدا بىر ھۇجۇم قىلىپ باقتى. ئەمما بۇنى نېمە قىلىپ باققىنى يوق. رەسمىي بىر مۇنتىزىم شەكىلدە بىر ھەرىكەت قىلىپ باققىنى يوق. ۋە بۇ يەردە ئەمدى باشقا دۆلەتلەرنىڭكى، بولۇپمۇ خىتاي ۋە پاكىستان ئىستىخباراتىنىڭكى بىرلىكتە ھەمكارلىشىپ مۇشۇ سۇيىقەستنى قۇرغان ئېھتىمالى بەك يۇقىرى. يەنى ئۆزىنىڭكى ھەقلىق چىقىرىش ئۈچۈن مۇشۇنداق ئۇياننى قىلىپ، بىر بانا تېپىش ئۈچۈن، شۇ مەيلى لاگېر مەسىلىسى بولسۇن، مەيلى ئاشۇ يەردىكى خەلقنى چىڭراق كونترول قىلىش ئۈچۈن، ئەسكەرلىرىنى چىرىپ چىڭراق كونترول قىلىش ئۈچۈن بىر بانا بولدى دەپ قارايمەن بۇنىڭغا. بۇنىڭدا شۇ بۇنى بۇ يەردىن سۈرۈشتە قىلىپ باقساق، ئەمدى شۇ خىتاي بىلەن پاكىستاننىڭكى ئۆزىنىڭكى ئويدۇرۇپ چىققان ئۇيانىدەك تۇرىدۇ. مېنىڭ نەزىرىمدە. بۇنىڭدا ئەمدى خىتاينىڭكى مەقسىتى نېمە بولۇشى مۇمكىن، ئەگەر مۇشۇنداق بىر ئويۇن پەيدا، ھەقىقەتەن سادىر بولغان بولسا ئۇ يەردە؟ بىرى بۇ يەردە ئەمدى ئېنىق مەقسەت ئەمدى شۇ بالۇچىستان خەلقى بۇ يەرگە خىتاينىڭكى شۇ خىتاي پاكىستان ئىقتىسادىي كورىدورىغا قارشىلىقى بەك كۈچلۈك. بۇ يەردە قارشىلىق بېرىۋاتىدۇ، بېرىپ كەلمەكتە ۋە پاكىستان ھۆكۈمىتىگىمۇ قارشىلىق بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن پاكىستان ھۆكۈمىتى بىلەن خىتاي بىر بانا ئويدۇرۇپ، بۇلارنى تىنجىقىتىش ئۈچۈن بىر بانا، بىر رەسمىي بانا بولمىسا بولمايدۇ. بولمىسا بىكاردىن ئۇ يەرگە ئەسكەر ئەۋەتىپ، نېمە قىلمىغان، ھېلىقى رەسمىي قارشىلىق بەرمىگەن خەلققە بۇ نامايىش قىلىپ قويغىنىغا، تاش ئېتىپ قويغىنىغا قاتتىق باستۇرالمايدۇ. ئەمدى ماندا ئىش بولغاندىن كېيىن، خۇددى بىزنىڭ شەرقىي تۈركىستاندا بىز زوراۋانلىق كۈچلەرگە قارشى نېمە، مۇشۇ لاگېرنى نېمە قىلدۇق، ئاقچى-كۆكچى دەپ قىلغاندەك، پاكىستاننىڭكى شۇ پاكىستان تەرىپىدىن بېسىلىۋالغان بالۇچىستاندىمۇ ئوخشاش ئىش قىلىشى مۇمكىن. توغرا. ئەمدى ھازىر خىتاينىڭكى ھېلىقى دىكتاتور تۈزۈمىنى ئۆزىدىن ئەمەس، پۈتۈن دۇنياغا چىقىرىۋاتقانلىقىنى دۇنيامۇ دىققەت قىلىۋاتىدۇ ھازىر. مۇشۇ غەرب مېدىيالىرىغىمۇ دىققەت قىلساق، خىتاي بىر خەۋپ، ھەقىقەتەن دۇنياغا بىر خەۋپ بولۇۋاتىدۇ دېگەندە، خىتاينىڭكى ئاشۇ ئۆزىنىڭ تۈزۈلمىسىنى، ئاشۇ دىكتاتور تۈزۈلمىسىنى، ئۇقۇمىنى ئاز بولمىغان دۆلەتلەرگە چىقىرىۋاتقانلىقى نۇرغۇن مۇشۇ غەربنىڭ مېدىيالىرىدا تىلغا ئېلىنىۋاتىدۇ. شۇڭا سىز دېگەن بۇ ئەھۋال ھەقىقەتەن مەۋجۇت دەپ قارايمەن. يەنە بىر ئىش، قىسقا بىر سوئال، ئەمدى بۇ يەردە قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىسى ماڭا ھاۋالە قىلدى، سىزدىن سوراپ كۆرۈشنى. ئارىلىقتا ماۋۇ ماركو روبىيو بىلەن سمىس دېگەن ئىككى ئادەم يوللىغان ماۋۇ لايىھە، قانۇن لايىھەسى. دەسلەپ ھېلىقى بىز ناھايىتى چىش تىرنىقىمىز بىلەن ئۆچمەنلىك قىلىدىغان XG بىلەن باشلانغانكەنتۇق. كېيىن ئەمدى بۇ XG ئەكت ئەمەس، ئۇ ئۇيغۇر ئەكت دېگەندەك بىر نېمىگە ئۆزگەرتىلگەن بىر گەپ بار بۇ يەردە. ئەگەر شۇنداق بولغان بولسا، بۇ ھېلىقى XG ئەمەس، ئۇيغۇر ئەكت دەپ ئۆزگەرتكەن بولسا، بۇنىڭ ئۆزگىرىشىدە ئاساسلىق نېمە سەۋەب بولدى؟ بۇنىڭ ئۆزگىرىشىدە ئاساسلىق شۇ خەلق سەۋەب بولدى. خەلقنىڭكى بېسىمى بىلەن ۋە بۇ خەلقنىڭ چۈشەنمىگەن يېرى ھازىرغىچە بۇ قانۇن لايىھەسىنى ئۇ پارلامېنت يېزىپ چىقمىدى. ئۇنى شۇ بىر مەلۇم تەشكىلات، شۇ ئۇيغۇرلارغا ۋاكالىتەن ۋەكىللىك قىلىدىغان ۋە ياكى ئۆزىنى مەن ۋەكىلى دەپ، ئۇيغۇرلارنىڭ ھەققىنى قوغدايمەن دەپ چىققان بىر تەشكىلاتنىڭكى يېزىپ بەرگەن نېمىسى. يېزىپ بەرگەندىن كېيىن ئۇنى ئاشۇ پارلامېنت ئەزاسىنىڭ بىرسىگە تۇتقۇزىدۇ، مانى قوللامسىز، قوللىمامسىز دەپ. بۇنى بىزنىڭكى خەلقىمىز ھېلىقى قانۇننىڭ قانداق چىقىشىنى، بۇ سىياسەتنى چۈشەنمىگەنلىكىمىز ئۈچۈن بىز، بەزى كىشىلەرنىڭكى، «ۋاي، ئاشۇ ئامېرىكا تەرىپىدىنلا يېزىلىپ بەردى، بىز يازمىدۇق، ئاقچا كۆپسى» دېگەن گەپلىرىگە ئالدىنىپ كېتىمىز. ئەمەلىيەتتە ئۇنى ئۆزىمىزنىڭكى بىر تۈركۈم، ئارىمىزدىكى بىر تۈركۈم كىشىلەرنىڭكى ۋە تەشكىلاتنىڭكى يازغان نېمىسى بۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭكى شۇ ئېكس دەپ يازغان نېمىسى ئۇلارنىڭكى ئىشى. ئۇ ئامېرىكا پارلامېنتىنىڭ ئىشى ئەمەس. ئەمدى بۇنىڭغا بېسىم سالغان يەنە شۇ خەلق. چۈنكى خەلق دېدۇق، بىز خەلق چاقىردۇق. بىز نېمە ئۈچۈن خىتاينىڭكى يېزىلغان، ئاتاپ قويغان نېمىسىنى بىز ئاتايمىز، ھاقارەتچىلىك نېمىسىنى بىز نېمە ئۈچۈن ئېتىراپ قىلىمىز؟ بىز شەرقىي تۈركىستان نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇ خىتاينىڭكى ئاتالغۇسى ئەمەس دەپ خەلققە نېمە قىلدۇق؟ بۇنى ھەم 107 مىڭ كىشىلىك ئىمزا توپلاش نېمىسىدىمۇ، ئىمزادىمۇ، ئاقسارايغا سۇنۇلغان ئىمزادىمۇ ئىپادىلىدۇق. ئۇنىڭدىن كېيىن ھەممە يەردە ئىپادىلىدۇق. بۇرۇن شەرقىي تۈركىستان دېيەلمىگەنلەر ھازىر شەرقىي تۈركىستان دەيدىغان بولدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى خەلقنىڭ بېسىمى بىلەن. يەنە شۇ ئوخشاش مەسىلە بۇ يەردە. ئەمدى بۇلار ئۇستىلىق بىلەن ئەمدى بېشىدىكىنى ئېلىۋېتىپ، يەنە شۇ ئىچىدە، يەنە شۇ خىتاينىڭكى ئاتالمىش رەزىل گېپى بار. ھېچ بىر يەردە بىر ئېغىز شەرقىي تۈركىستان دېگەن گەپ يوق. ئەمما ھەرقانداق بولمىسۇن، ئەمدى ھېلىقى 100 مىڭ كىشىلىك ئىمزادىن كېيىن بىز خەلقىمىزنىڭكى ئاۋازىنى ئامېرىكا ھۆكۈمىتىمۇ ئاڭلىدى دەپ ئويلايمەن، چۈنكى بۇ ئاقسارايغا كىردى بۇ. ئۇنىڭدا 100 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر ئىمزا قويۇپ، ئۇنىڭ شەرقىي تۈركىستان دەپ ئاتاپ تۇرۇپ، دۆلىتىمىزنىڭ ئىسمىنى ئىمزا ئاتتى. بۇنىڭكى ئامېرىكا ھۆكۈمىتىگە تەسىرى بولمايدۇ دەپ قارىمايمەن. شۇڭا ھېلىقى XGنىڭكى ھېلىقى ئۇيغۇر ئەكتكە ئۆزگىرىشىمۇ شۇنىڭ تەسىرى بولۇشى كېرەك. مەنمۇ شۇنداق ئويلىدىم شەخسەن. ئەمما بۇ يەردە بۇ ھېلىقى يېقىن ئاياغ يەنە جىق تالاش-تارتىشلار بار. ماۋۇ ئاتالمىش زىيالىي، پىيالىي دېگەنلەر، خىيالىيلار يەنىلا بۇ جەھەتتە خەلققە باشقىچە بىر چۈشەنچە بېرىشكە تىرىشىۋاتىدۇ. يەنى بىز ئاۋۋال بۇ ئىسىمنى تالاشماي تۇرۇپ، نېمە دېسەك مەيلى، بىر ئىسىمنى ئاتاپ تۇرۇپ، ئاشۇ بىر لاگېرنى تارقىتىۋالساق، ئانىڭدىن كېيىن ئىسىمنىڭ گېپىنى قىلساق بولمامدۇ؟ شۇڭا بىز ھېلىقى يېزىلغان نەرسىگە كىرىپ، ھېلىقى بەزىلەر ناھايىتى بىر ئۇلۇغ ئالىملاردەك بىر نېمىلەرنى يېزىپ كېتىپتۇ. ئۇچامدا ئىشتان يوق، ئېتىم مارجان بۈۋى دەپ تۇرۇپ، خۇددى ھېلىقى بەزى قېرىنداشلىرىمىز بۇ ھېلىقى سېناتورلارغا ئەقىل ئۆگىتىۋاتقاندەك بىر نەرسىلەرنى يېزىپتۇ. ھەم بەزىلەر ھازىرغىچە بىز ئىسىمغا ئېسىلىۋالماي، ئاۋۋال مۇشۇ لايىھە ئارقىلىق لاگېرنى تاقاش ئىشىنى قولغا كەلتۈرۈۋالساق، ئانىڭدىن كېيىن مۇستەقىللىق گېپىنى دېسەك بولىدىغۇ، دەپ بۇ ئىككىسىنى بەك ھېلىقى مۇناسىۋەتلەشتۈرۈپ بارىدۇ. بۇ ئىككىسىنىڭ تۈپتىن زىددىيىتى بارمۇ يوق بۇ يەردە؟ بۇ يەردە زىددىيەت يوق. ئۇ ئىسىمنى تالىشىدىغانمۇ نەرسە ئەمەس. ئۇ ئىسىمنى تالىشىدىغان نەرسە ئەمەس. بىرلا ئىسىم بار، ئۇ بولسا شەرقىي تۈركىستان. ئۇ خىتاينىڭكى رەزىل ئاتالغۇسىنى نېمە ئۈچۈن بىز قوبۇل قىلىمىز؟ نېمە ئۈچۈن قوبۇل قىلىمىز؟ ئۆزىمىزنىڭ چىرايلىق شەرقىي تۈركىستان دەپ ئىسمىمىز بار تۇرسا، خىتاينىڭ ئاتاپ قويغان رەزىل ھاقارەت ئىسمىنى نېمە ئۈچۈن بىز قوبۇل قىلىمىز؟ ئۇنى بىر سوراش كېرەك. بۇ يەردە ئىسىم تالىشىشنىڭكى ھېچبىر نېمىسى يوق. بۇ يەردە ھازىرغا قەدەر بىزنىڭ مىللىتىمىز چۈشىنەلمىگەن ئىككى مەسىلە بار. بىز بىرىنچىسى يولىمىزنىڭكى تالاش تارتىپ ئولتۇرۇۋاتىمىز. مۇستەقىللىق دەمدۇق، دېمەمدۇق. بۇ يەردە ئۇنى تالاش تارتىش قىلمايدىغان ئىش. يولىمىزلا پەقەتلا مۇستەقىللىقلا يولى بار بىز ئۈچۈن. باشقا يول يوق. ئۇ باشقا يول بىز ئۈچۈن ئۆلۈم. باشقا يول بىز ئۈچۈن شۇ مىللىتىمىزنىڭكى مەۋجۇتلۇقىنى يوقىتىش ئۈچۈنلا يول ئېچىپ بېرىدۇ. ئىككىنچىسى، ئىسمىمىز شەرقىي تۈركىستان. خىتاينىڭكى رەزىل ئاتالغۇسى، يېڭى زېمىن ئاتالغۇسى ئەمەس، ياكى ئۇيغۇرىستان ئەمەس، ياكى باشقا نەرسە ئەمەس. شەرقىي تۈركىستان. كېيىن شەرقىي تۈركىستان خەلق دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈپ قويۇپ، پارلامېنت ئوتتۇرىغا قويۇپ، ئۇيغۇرىستان قويامدۇ، ئۇيغۇرىيە قويامدۇ، شەرقىي تۈركىستان دەمدۇ، باشقا نەرسە دەمدۇ، ئۇ خەلقنىڭكى نېمە قىلىدىغان ئىشى. ئەمما نەچچە يۈز مىڭ، ھەتتا نەچچە مىليون شېھىتلىرىمىز شۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن دەپ جان بەردى. ۋە ئۇلارغا ھاقارەت قىلغان بولىمىز. ئۆزىمىزگە ھاقارەت قىلغان بولىمىز. بەزى قېرىنداشلىرىمىزدىن سورىدىم، بەزى قېرىنداشلىرىمىز يامان ناھايىتى قارشىلىق بەردى. بۇ سىز ئۇيغۇرلارنى ئانداق قىلىۋاتىسىز، مانداق قىلىۋاتىسىز، بۆلۈۋېتىپ بارىسىز، ئاچ كۆكچى. مەن ئۇيغۇرلارنى يا شەرقىي تۈركىستان خەلقىنى بۆلۈش ئۈچۈن نېمە قىلمايۋاتىمەن بۇ يەردە. شەرقىي تۈركىستان خەلقىنى توغرا يولغا باشلاش ئۈچۈن چىقتۇق بىز شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى. بىز پەقەت ئۇ لاگېردىكى 3 مىليون ئادەمنى ئەمەس، ئومۇمىي 35 مىليون خەلقنىڭكى مىللىي مەۋجۇتلۇقىنى ساقلاش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز. بىز ئۇ لاگېردىكى 3 مىليون ئادەمنى دەپ، قالغان 32 مىليون ئادەمنى قۇربان قىلىۋېتىشنىڭكى نېمىمىز يوق. بىز بۇ يەردە ھېسسىيات بىلەن ئىش قىلمايۋاتىمىز. ئەگەر بۇ قانۇندا خىتاينىڭكى رەزىل ئاتالغۇسى بىلەن يېزىلىپ قالسا، كېيىن يەنە شۇ خىتاينىڭ رەزىل ئاتالغۇسىنى ئېتىراپ قىلسا، ئەتە-ئۆگۈن يالغانلىق خىتاي دېموكراتچىلار ھاكىمىيەتكە چىققان ۋاقىتتا ئۇلار ئۇنى بىزگە پاكىت قىلىپ يۈزىمىزگە تاشلايدۇ. مانا سىلەرگە دىنىي ئەركىنلىك بەردۇق، مانا سىلەرگە ھەقىقىي ئاپتونومىيە بەردۇق، مانا سىلەرگە ھۆرلۈك بەردۇق. يەنە نېمە دەيسەن، شۇ بىر تۈركۈم شەرقىي تۈركىستان بۆلگۈنچىلەر بۇ ئىشنى چىقىرىۋاتىدۇ دەپ ئويدۇرماقچى. ۋە ئۇ خىتاينىڭ رەزىل ئاتالغۇسىنى ئېتىراپ قىلساق، بىزنىڭ مەسىلىمىز يەنە شۇ خىتاينىڭ ئىچكى مەسىلىسى بولاپ قالىدۇ. ئىچكى مەسىلە بولاپ قالغاندىن كېيىن، خەلقئارا بىزنىڭ مەسىلىمىزگە، نېمە، قول سۇنالمايدۇ ۋە ياردەم قىلالمايدۇ. بىزنىڭكى بېسىلىۋالغان زېمىن ئىكەنلىكىنى دۇنياغا بىلدۈرەلىسەك ۋە شەرقىي تۈركىستان دەپ دۇنياغا ئېتىراپ قىلدۇرالىساق، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى داۋايىمىز ھەق داۋاسى بولىدۇ. ھازىرمۇ ھەق داۋاسى، ئەمما ھازىرقى سىياسىي ۋەزىيەتتە ئۇ خىتاينىڭكى ئىچكى مەسىلىسى. چۈنكى بىز خىتاينىڭكى رەزىل ئاتالغۇسىنى قوبۇل قىلغانلىقىمىز ئۈچۈن ئىچكى مەسىلىسى بولاپ قېلىۋاتىدۇ. ئىچكى مەسىلىسىنى چىقىرىۋېتىش ئۈچۈن بىز ئۇ تامامەن ئۇ ئاتالغۇغا قارشى تۇرۇشىمىز كېرەك. ۋەتىنىمىزنىڭكى بىر بېسىلىۋالغان ئىشغالىيەت ئاستىدىكى بىر زېمىن ئىكەنلىكىنى دۇنياغا تونۇشتۇرۇشىمىز كېرەك ۋە ئۇنىڭدىن كېيىن خەلقئارالىق مەسىلە بولىدۇ. خەلقئارالىق مەسىلە بولغان چاغدا خىتاينىڭكى ئۇ بۇ ئىچكى مەسىلىسى ئاقچى كۆكچى دېيەلمەيدىغان، دېيەلمەيدۇ دېسىمۇ، خەلقئارا يەنە ئۇنىڭغا قارشى، خەلقئارا قانۇنغا قارشى، قانۇننى ئىشلىتىپ خىتايغا قارشىلىق قىلالايدۇ ۋە بىزگە ياردەم بېرەلەيدۇ. مەسىلەن، تىبەتلىكلەر ھېچبىر ۋاقىت ئۆزىنىڭ ۋەتىنىنى شىزاڭ دېمەيدۇ. ھېچبىر ۋاقىت شىزاڭ دېمەيدۇ. ھەتتا خىتاينىڭكى غەرب مەتبۇئاتلىرىمۇ تىبەت دەيدۇ. مەسىلەن، خىتاينىڭكى ھېلىقى گلوبال تايمز دېگەن نېمىسى بار. ھېلىقى، نېمە، خەلقئارا ۋاقتى دېگەن ئىنگلىزچە چىقىرىدىغان دۆلەتنىڭكى مەتبۇئاتى بار، ھېلىقى گېزىتى، ئاخبارات ۋاسىتىسى. شۇنىڭدىمۇ تىبەت دەيدۇ. ھېچبىر ۋاقىتتا شىزاڭ دېمەيدۇ. چۈنكى دۇنياغا تىبەتلىكلەر بۇنى تونۇتۇپ بولدى. چۈنكى ئۆزى ئېتىراپ قىلمىدى. بىز بۇ شىزاڭ دېگەن ئاتالغۇنى ئېتىراپ قىلمايمىز. بىزنىڭ ۋەتىنىمىز بېسىلىۋالغان زېمىن، بىزنىڭ ۋەتىنىمىز تىبەت دېگەنلىكى ئۈچۈن. بۇ يەردە بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان دېسەك، ئامېرىكا ھۆكۈمىتى، ۋاي، شەرقىي تۈركىستان دېيەلمەيسەن دەپ نېمە قىلالمايدۇ. ئامېرىكىنىڭكى ئۆزىنىڭ چىقارغان خەرىتىلىرىدىمۇ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇشتىن بۇرۇن چىقارغان خەرىتىلىرىدىمۇ، 1899-يىلدىكى، ئۇ يەردە نېمە دەپ يېزىقلىق؟ شەرقىي تۈركىستان دەپ يېزىقلىق. بۇ شەرقىي تۈركىستاننى ئاق يەردىن كۆتۈرۈپ چىقارغىنىمىز يوق. خىتاي مۇشۇ ياندىن نېمە قىلىۋاتىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا قارشى تۇرۇشىمىز كېرەك. بىز ئۆزىمىز قارشى تۇرماي تۇرۇپ، ئۇ دۇنيا بىزنى ئېتىراپ قىلمايدىكەن دەپ ئولتۇرساق، ئۇ ئەخمىقانە ئىش. بىز ئۆزىمىز ئېتىراپ قىلىشىمىز كېرەككى، دۇنيا بىزنى ئېتىراپ قىلىدۇ. توغرا. بۇ يەردە بىر خىل خاتا تەسۋىرلەش بار. يەنى سىزنى خۇددى ئاتىكاتچىلىق قىلىپ، ماركو روبىيو ۋە باشقىلارغا ئەقىل ئۆگىتىۋاتقاندەك بىر خىل تەسۋىرلەپ يازغانلار باركەن. ئۇلار ھېلىقى ئۇ پىلاننى، ھېلىقى لايىھەنى مۇزاكىرە قىلىپ ئۆتكۈزۈش جەريانىدا بىز خەلقنىڭكى، مەسىلەن، ھېلىقى 100 مىڭ كىشىلىك ئىمزادىنمۇ، ما دۆلىتىمىزنىڭ ئىسمى ئەسلى مانداق ئاتالمىسا ياخشى بولاتتى، ئەسلى دۆلىتىمىزنىڭ ئىسمى مانداقتى دېگەن بىر ئىنكاس بېرىش بىر ئىشىنى قىلدىڭلار دەپ ئويلايمەن. بۇ قانداقتۇر ماركو روبىيونىڭ كۆزىگە كىرىۋېلىپ، سەن بىر خاتا ئىش قىلىۋاتىسەن، مانى قىلساڭ بولمايدۇ دەپ خۇددى ياقىسىغا ئېسىلغاندەك بىر خىل تەسۋىرلەشلەر بولۇۋاتىدۇ. مېنىڭچە بۇنداق بىر ئىش بولغىنى يوق، چۈنكى ھېلىقى ئۆتكەنكىدەك تەكلىپ لايىھەسىگە ئىمزا توپلاش، مۇشۇنداق شەكىللەر ئارقىلىق خەلقىمىز ماۋۇ بىزنىڭ دۆلەت ئىسمى مۇنداقتى، ماۋۇ لايىھە ياخشى بولۇۋاتىدۇ، قويۇلۇۋاتىدۇ، ئەمما ئۆزىمىزنىڭ دۆلىتىنىڭ ئىسمى توغرا ئاتالسا بولاتتى دېگەن بىر تەكلىپ، يەنى. بۇ تەكلىپ بېرىش، بۇ نورمال ئىش دېموكراتىيەدە. يەنى ھېچكىم ئۇ ماركو روبىيونىڭ ئىشخانىسىغا بېسىپ كىرىپ، سەن بىر ئىشنى خاتا قىلىۋاتىسەن، مۇنداق دەيسەن دەپ جوزىسىنى مۇشتلاپ بىر قىلغان ئىش يوق مەنچە. شۇنداققۇ دەيمەن. يا، بىز پەقەت دېدۇق، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىرادىمىز، بىزنىڭكى ۋەتىنىمىز بېسىلىۋالغان زېمىن. سىلەر تىبەتنى بېسىۋالغان زېمىن دەپ ئېتىراپ قىلىسىلەر. سىلەر تىبەتنى تىبەت دەپ ئاتايسىلەر، شىزاڭ ئەمەس. بىزنىڭ خەلقىمىزمۇ، بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان. بىزنىڭ ۋەتىنىمىزمۇ خىتاي تەرىپىدىن تىبەتكە ئوخشاش بېسىلىۋالغان بىر زېمىن. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ۋەتىنىمىزنى ئەسلى ئىسمى بىلەن، يەنى شەرقىي تۈركىستان دەپ ئاتىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. مانا بىزنىڭ خەلقىمىزنىڭكى ئىرادىسى دەپ ھېلىقى ئىككى پېتىشننى ئوتتۇرىغا قويدۇق. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭ خەرىتىسى، 1899-يىلى سىزىلغان خەرىتىنى قويدۇق. مانا سىلەر ئاللىبۇرۇن نېمە قىلىپ بولغان. بۇنى تۈزىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. چۈنكى بۇ بىز ئۈچۈن بىر چوڭ ھاقارەت. دەپ پەقەتلا شۇنداق دېدۇق. مانا قىلىسەن دېمىدۇق. خەلقىمىزنىڭ ئىرادىسى ماۋۇ. قالغىنىنى ئۆزۈڭلار ئەقىللىق ئادەملەر، بۇنى ئوبدان بىلىپسىلەر. مانا سىلەر دېموكراتىيە، دېموكراتىك تۈزۈمنى سۇنىسىلەر. مانا خەلقنىڭ ئىرادىسى. بۇنىڭ رېفېرېندۇم، مەفېرېندۇم قىلىش ھاجىتى يوق. مانا دەپ ئىككى پېتىتسىيەنى يان-يان قويۇپ، خەرىتە بىلەن ئوتتۇرىغا قويدۇق. پەقەت شۇ. خەلقىمىزنىڭ ئىرادىنى بىلدۈرۈش. ئەمدى ئارىمىزدا بەزىلەر باركى، يەنە بۇنىڭغا سەل راھەتسىز بولاۋاتىدۇ. نېمە ئۈچۈن راھەتسىز بولىدۇ شەرقىي تۈركىستاندىن؟ ئۇنى مەنمۇ چىقىرالمىدىم ئەمدى. قورقاۋاتامدۇ ياكى نېمە، خىتاينىڭكى بېسىمى بارمۇ يوقمۇ؟ ياكى ئائىلىلىرىنى ئەتراپتا تۇتۇۋېلىپ، ئۇرۇق-تۇغقانلىرىنى ئانداق دېسەڭ مانداق قىلىمەن، ئانداق قىلىمەن دەپ تەھدىت قىلىۋاتامدۇ، ئۇقمايمەن. ئەمما بىز بۇ تەھدىتكە مىللىتىمىزنى، خىتاينىڭكى بىزنى تەھدىت قىلغانلىقىغا، 35 مىليون خەلقىمىزنىڭ ئىرادىسىنى ۋە ئىرادىسىگە خىيانەت قىلىپ قويساق بولمايدۇ. تەقدىرگە خىيانەت قىلىپ قويساق بولمايدۇ. توغرا. بىزنىڭ بۇ يەردە قانداقتۇر بۇ ئامېرىكا پارلامېنتى، ھېلىقى سېناتتىكى ئادەملەرنىڭ ئىشلىرىغا چات كىرىۋېلىپ، ئانداق قىلسا، مانداق قىلسا دەيدىغان ھوقۇقىمىزمۇ يوق، ئۇنداق ئىقتىدارىمىزمۇ يوق. پەقەتلا خەلقىمىزنىڭ ئاۋازىنى يەتكۈزۈپ قويۇش، تەكلىپ بېرىش يولىمىز بار. مېنىڭچە، بولۇۋاتقان ئىشلار مۇشۇ. پەقەتلا خەلقنىڭ ئاۋازىنى يەتكۈزۈپ قويغانلىق. بۇنى قانداقتۇر بەزىلەر ئۆزگەرتىپ، شەكلىنى ئۆزگەرتىپ، سەن جېنىڭغا باقماي، بۇ سېناتورلارنىڭ يېنىدا نەچچە يۈز مۇشاۋىرى بار، ئەقىل كۆرسىتىدىغان ئادەم، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرى بار تۇرسا، ساڭا نېمە قويدى بىلجىرلاپ دەپ، مۇنداق شەكىلدە خەلقىمىزگە ماۋۇ ھېلىقى بولۇۋاتقان ئىشلارنى تەتۈر تەسۋىرلەپ، بىر خىل زىددىيەت تۇغدۇرۇۋاتىدۇ. بۇ ئەسلى ئىشنىڭ ماھىيىتىنى بىلىپ تۇرۇپ، ماۋۇ سالىھ خۇدايارلار نېمە قىلىۋاتىدۇ دېگەننى توغرا تەسۋىرلەپ بەرگەن بولسا، خەلقىمىزمۇ توغرا چۈشەنگەن بولاتتى. ئەمما ئۇنى قانداقتۇر ئۇچامدا ئىشتان يوق، ئېتىم ماجان بۆۋە دەپ تۇرۇپ، سەن بىر سېناتورغا ئەقىل كۆرسەتكۈدەك بۇنى قىلدىڭمۇ دېگەن پۇراقتا بىر مىزاجلىرى، بۇ بىر ئەخمىقانىلىق مەنچە. بۇ بىر دۆت ئادەمنىڭ قىلغان ئىشى. ئەمما خەلقىمىزمۇ دۆت ئەمەس، نېمە بولۇۋاتقان ئىشلارنىڭ ھەممىنى كۆزىتىپ كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. شۇڭا خەلق ئۆزى توغرا باھا بېرىدۇ دەپ ئويلايمەن. يەنە بىر ئىش، سالىھ ئىنىم، سىزنىڭمۇ بىر نېمە ئويلايدىغىنىڭىزنى بىلىپ ئالغۇم بار. ھازىر مۇشۇ تۈركىيەدىكى ئەھۋال ھەممىمىزنىڭكى دىققىتىنى قوزغاۋاتىدۇ، بىر قىزىق نۇقتا بولۇۋاتىدۇ. بۇ تۈركىيە ھۆكۈمىتى ئىقتىسادىي قىيىنچىلىق سەۋەبلىك خىتاي بىلەن پەۋقۇلئاددە يېقىنلىشىپ كېتىۋاتىدۇ يېقىندىن. مۇشۇ ھەر قايسى جەھەتلەردە ھەمكارلىشىش بولۇۋاتىدۇ. خىتايمۇ ئاڭلىساق بىر تىزىملىكلەرنى بېرىپ، تۈركىيە ھۆكۈمىتىگە پالان-پالان ئادەملەر جىنايەتچى، تېررورىست، بىزگە ئۆتكۈزۈپ بېرىسە دېگەندەك بېسىملارنى قىلىۋاتقان ئىشلار باركەن، مۇشۇ ئەدلىيە ئىشلىرىدا ھەمكارلىشىش. ئۇنىڭدىن باشقا، خەلقىمىز ئارىسىدا بىر قورقۇنچ بار ھازىر. مۇشۇ مىسىردا يۈز بەرگەن پاجىئە مۇشۇ تۈركىيەدىمۇ يۈز بېرىپ قالارمۇ؟ ئەگەر بۇ ئەھۋال يۈز بېرىپ قالسا، تۈركىيەدە بۇ چوڭ ئىش بولۇپ كېتىدۇ. شۇڭا ھازىر تۈركىيەدە مۇشۇ تېخى مۇقىم تۇرۇش ئەھۋالى تېخى مۇقىم بولۇۋاتقان، بولمىغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئارىسىدا باشقا دۆلەتلەرگە بىر ئاماللارنى قىلىپ كۆچۈپ كېتىش ئارزۇسى بولسا، يەنە بىر قىسىم ئادەملەر مۇشۇ ئەھۋالغا ماسلىشىپ، ئاشۇ يەردە نۇرغۇن ئادەملەرنى تىزىملاش، ئىسمىنى، ئۇ چىراي شەكلى، چېچىنىڭ شەكلى، بويىنىڭ ئېگىزلىكى، كۆزىنىڭ قارىچۇقى قارىمۇ، قىزىلمۇ، يېشىلمۇ، مۇشۇنىڭدىن تارتىپ بىر تىزىملاش بىر ئەھۋالى بولۇۋاتىدۇ. بۇ بەلكىم بەزىلەر ياخشى نىيەت بىلەن قىلىۋاتقان ئىش بولۇشى مۇمكىن دېسە، يەنە بەزىلەرنى ئەندىشىگە سېلىۋاتىدۇ. بۇ خىتاي ھازىر چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنىڭ ئەھۋالىنى ئىگىلەشكە تىرىشىۋاتقان بىر ئەھۋالدا، بۇ ئەھۋالنىڭ يۈز بېرىشى بۇ گۇمانلىقمۇ قانداق دېگەن بىر ئەندىشىمۇ بار بۇ يەردە. سىز قانداق ئويلىدىڭىز بۇ ئىشنى؟ ئەمدى بۇ يەردە ئەمدى ئاساس باشتىن باشلاي. بۇ يەردە تۈركىيە بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتى كۈندىن كۈنگە يېقىنلىشىپ كېتىپ بارىدۇ. ۋە بۇ تۈركىيەنىڭكى باشقا بىر تەرەپتىن ئامېرىكىغا قېيىدىشى، چۈنكى سەن ماڭا بۇرۇنقىدەك نېمە قىلمايۋاتىسەن دەپ نېمە قىلىشى، ئامېرىكىغا سەن ماڭا يېقىندىمىساڭ، مەن ماڭا نېمىلىگە يېقىندايمەن دەپ تۈركىيەنىڭ قېيىداپ قىلغان قىلىقى، يەنە بىر تەرەپتىن ئىقتىساد كېرەك تۈركىيەگە ۋە مەنپەئەت كېرەك ۋە دۆلەتلەرنىڭ مەنپەئەتى ھەر ۋاقىت ھېلىقى دىن قېرىنداشلىق ۋە ياكى باشقا نەرسىدىن ئۈستۈن. ھەتتا ئۆزىنىڭ خەلقىدىنمۇ ئۈستۈن بولىدۇ بەزى چاغلاردا. شۇنىڭ ئۈچۈن بۇ تۈركىيە خىتاي بىلەن مۇناسىۋىتىنى كۈندىن كۈنگە يېقىنلىشىدۇ ۋە ئالدىمىزدىكى ئايلاردا بۇنى كۆرىمىز. ۋە بۇ خىتاي تۈركىيە خىتاينىڭكى، خىتاي ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىش ئۈچۈن بىر بانا تاپمىسا بولمايدۇ. ۋە بۇ باناغا ئەمدى قانداق بانا تاپىدۇ، ئۇنى 100% بىلەلمەيمىز. ئەمما ئارىمىزدا بەزى تۈركۈم كىشىلەر باركى، بۇ بىزمۇ بىر تاراق تۇرۇق قىلساق دەۋاتقانلار ۋە مۇشۇ بولۇپمۇ تۈركىيە ئىچىدىمۇ مۇنداق بىر تاراق تۇرۇق قىلساق، دۇنياغا كۆرسەتسەك ئۆزىمىزنى، ئۇنىڭدىن كېيىن خەلقئارادىكى بەزى دۆلەتلەر بىزگە ياردەم قىلارمىكىن، خىتايغا قارشى ئاكتىپ كۆرسە دەپ، ئاشۇنداق كىچىك بالىلارنىڭكى خىيالىدەك ھېسسىياتقا تايىنىپ خىياللار قىلىۋاتىدۇ. بۇنىڭغا مەن قەتئىي قارشى تۇرىمەن. چۈنكى بۇنداق خىيال قىلساق، بىزنىڭ مىللىي مەنپەئەتىمىزگە زىيانلىق. بىز شەرقىي تۈركىستان ئىچىدىكى لاگېرلاردىكى قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزالمايۋاتقان ۋاقىتتا، بىز بۇنداق ئەقىلسىز بىر ھەرىكەت قىلىپ قويساق، دەل شۇ تۈركىيە بىلەن خىتاينىڭكى ئىستىخباراتى نېمە قىلىۋاتقان بانانى ئوتتۇرىغا قويۇپ قويىمىز. بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلارنى ئۇ يەر بۇ يەرگە، خىتايغا قايتۇرۇۋېتىش، نېمە قىلىشقا بىر بانا، سەۋەبچى بولۇپ، سەۋەب قىلىپ تۇرىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ قېرىنداشلىرىمغا دەيمەن، بۇنداق ئىشنى خىيالىڭىزدىن كەچۈرۈپ، خىيالىڭلارغىمۇ سېلىپ باقماڭلار. ئۇنداق قىلساق، بىز ئۆزىمىزنى ئۇ يەر بۇ يەرنى بۇنداق بىر ئىككى پاي ئوق ئېتىپ قويۇپ، خىتاينىڭ ئەلچىخانىسىغا، مىللىتىمىزگە زىيان يەتكۈزىمىز. ئەمەلىي ھەرىكەتتە ھېچبىر ئىش قىلغىنىمىز يوق. بىر ئىككى تال ئوق ئاتتۇق، ئوق ئاتقان بولىمىز. ئەمما ئەمەلىيەتتە ھېچبىر پايدىسى بولمايدۇ بىزگە. ئۆزىمىزنىڭكى ھېلىقى ئىچىمىزدىن ھېلىقى خوش بولغاندەك بولىمىز، ۋو، خىتايغا ئوق ئاتالىدىم دەپ. ئەمەلىيەتتە ئۇ ئوق بىزگە قايتىپ كېلىدۇ. ۋە ئۇ ئوق بىلەن شۇ نەچچە يۈز، ھەتتا نەچچە مىڭ قېرىنداشلىرىمىزنى شۇ خىتاينىڭكى شۇ لاگېرلىرىغا سولاپ قويىمىز، تېشىدىكىلەرنىڭكى، خىتايغا تاپشۇرۇپ بېرىشنىڭكى يولىنى ئېچىپ بېرىمىز. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنىڭغا قارشى ۋە بۇنى ئويلاۋاتقان قېرىنداشلىرىمىزغا دەۋاتىمەن، دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە بولسۇن، بۇنداق ئىشنى ئويلاپمۇ باقماڭ. بۇنداق ھېلىقى ئەقىلسىز ئىشنى ئويلاپ باقماڭ. بۇ يەردە ھېلىقى كىچىك بالىنىڭ ھېسسىياتىغا تايىنىپ، كىچىك بالىدەك ھەرىكەت قىلىپ قويۇپ، مىللىي مەنپەئەتىمىزگە زىيان يەتكۈزمەيلى، قېرىنداشلار. ئىككىنچىسى، ئەگەر دۆلەتلەر بۇنداق ئىشنى قىلىمەن دېسە، بۇ دۆلەتلەر ھازىر ھەممىسى بىلگىلىك ۋەزىيەتنىڭ نەقەدەر جىددىي ئىكەنلىكىنى شەرقىي تۈركىستاندا. ھازىر بۇ كۆزىتىپ تۇرۇۋاتىدۇ. ھازىر قانداق قىلسام تىنچلىق ھالەتتە بۇنى جىمىقتۇرامەن، بۇ مەسىلىنى خىتاينى نېمە قىلامەن دەپ، بەزى دۆلەتلەر، مەلۇم دۆلەتلەر سىياسەت يۈرگۈزۈۋاتىدۇ. ئەمدى بىزگە ئۇندا تاراق تۇرۇق قىلىشقا پۇرسەت بېرەمدۇ، بەرمەمدۇ؟ ئەگەر ئۇلارنىڭ مەنپەئەتىگە توغرا كەلسە، ئۇ بىزنىڭكى ئۇ يەرگە، ئۇ بىزگە ئانى بەر، مانى بەر دېيىشىمىز ھاجەتسىز بولىدۇ. ئەگەر دۆلەتلەر ئۇ كارتنى، چۈنكى قارتنى دەيلى، مەسىلەن، نېمىدىمۇ، قارت ئوينىغان بولسىڭىز، قارتتا نەچچە خىل قارتلار بار، قارت نېمىسىدە. ئالدى بىلەن ئەڭ ئەيسنى، يەنى ئا قارتنى باشتىنلا ئوينىۋەتمەيدۇ. باشتا كىچىككىنە ئويناپ باقىدۇ. چۈنكى قارشى تەرەپنىڭ قانداق قارتى بار، نېمە ئوينايدۇ، شۇنى بىلىش ئۈچۈن ئۇنداق كىچىككىنە ئويناپ باقىدۇ، يەم قىلىپ باقىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئىلاجى بار نېمە قىلمىسا، شۇ چوڭ قارتنى ئولتۇرۇپ ئويناپ نېمە قىلىدۇ. بىز ئۇ چوڭ قارت. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ چوڭ قارتنى ئالدى بىلەن ئىشلىتىۋەتمەيدۇ ھېچبىر دۆلەت. چۈنكى دۆلەتلەر مۇشۇنداق ئوينايدۇ. ياكى شاھمات تاختىسىدا نېمە قىلساق، بىز شاھمات تاختىسىدا شەرقىي تۈركىستان، نېمە، خانىش. ئالدى بىلەن خانىشنى ئوتتۇرىغا سېلىپ قويمايدۇ. ئالدى بىلەن پۇشكىننى ئوتتۇرىغا سالىدۇ. ئۇنىڭدىن كېيىن دۈشمەن قارشى تەرەپنى چەكمەيت قىلىش ئۈچۈن خانىشنى ئىشلىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ ۋاقتىمىزنى سەبرى قىلىپ تۇرايلى. ئەگەر دۆلەتلەر ئۇ قارتنى ئىشلىتىمەن دېسە، ئۇ بىزنىڭكى بىر كۈندىنلا، بىر كېچىدىنلا قىلىدىغان ئىش. بىز ئۇلارغا ئىشىك ئۇرۇپ، ئانى قىلىپ بەر، بۇنى قىلىپ بەر دېيىشىمىز ھاجەتسىز. ھازىر ئۇ ۋەزىيەتكە كەلمىدى دېگەن گەپ. ھازىر ئۇ قەدەر ۋەزىيەتكە كەلمىدى. دۆلەتلەرنىڭكى مەنپەئەتىگە توغرا كەلمىدى دېگەن گەپ. ئەمما كەلگۈسىدە، يېقىن كەلگۈسىدە كېلىپ قېلىش ئېھتىمالى بەك يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز، شەرقىي تۈركىستانلىقلار، بىز ئىنفورماتسىيە ئۇرۇش ئارقىلىق شەرقىي تۈركىستاننىڭكى شەرقىي تۈركىستان ئىكەنلىكىنى، بېسىلىۋالغان زېمىن ئىكەنلىكىنى ۋە بىز خىتايغا، شۇ خىتاي ئېلىپ بېرىۋاتقان 21-ئەسىرلىك قىرغىنچىلىقنى دۇنياغا تونۇتۇشىمىز كېرەك. قىلالايدىغان ئىشىمىز شۇ. ئۇ تاراق تۇرۇپ قىلىمىز دەپ، سىرتىدىكى ئادەملەرنى خىتايغا يۆتكەپ بەرمەيلى. ئۇ سىرتىدىكى ئادەملەر بىزگە كېيىن كېرەكلىك بولىدۇ، مىللەتكە. دۆلىتىمىزگە قۇرۇلغان چاغدا دۆلىتىمىزگە كېرەكلىك بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئىچىدىكىلەرنى قۇتقۇزالمىغاندىن كېيىن تېشىدىكىلەرنى قۇربان قىلىپ بەرمەيلى دەپ قارايمەن. ۋە بۇ ئاڭلىسام سىزنىڭكى بۇ دېگەن باشقا ئىككىنچى سوئالىڭىز مۇشۇنداق تىزىملاۋېتىپتۇ. بۇنى ئاڭلىسام شۇ كانادادا مۇشۇنداق گەپ قىلاۋېتىپتۇ، كاناداغا يۆتكەپ كېتىمىز، ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز. مېنىڭكى بۇنى بۇ خۇسۇستا سەل سۈرۈشتە قىلدىم، لېكىن ئۇنداق بىر ئىشنىڭكى رەسمىي بار يوقلۇقىنى تېخىچە بىلەلمىدىم. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ توغرۇلۇق جىق گەپ قىلالمايمەن. ئەمما ھەر ھالدا بۇنداق بولۇشى، ھازىرقى ۋەزىيەتكە قارىساق، بۇنداق بولۇشى ھېلىقى دۆلەت ئۆزى چىقىپ بۇنداق قىلىمىز دېمىگۈچە، بۇنداق ئىش يوق ئىكەنلىكىنى، يوق دەپ ئويلىساق بولىدۇ. ۋە قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە دىققەت قىلىشىنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى ئارىمىزدا دۆلەت، يەنى ئامېرىكا دۆلىتىنىڭ ئىچىگە كىرىۋالغان خىتايلارمۇ بار، خىتاينىڭ جاسۇسلىرى بار. ئامېرىكا بەك قۇدرەتلىك دۆلەتنىڭ ئىچىگە كىرىۋالالىسا، بىزنىڭ ئىچىمىزگىمۇ، ئاددىي تەشكىلاتلىرىمىزغىمۇ، نېمىلىرىگىمۇ كىرەلەيدۇ ۋە تەسىر كۆرسىتەلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ خۇسۇستا ناھايىتى دىققەت قىلىشىمىز كېرەك. ۋە ئىنفورماتسىيە ئۆزىمىز توغرۇلۇق ھەر قانداق بىر تەشكىلاتقا ئىنفورماتسىيە بېرىشىمىز توغرا ئەمەس. ئېنىق ئۇلار ئىسپات ئەكېلىپ، مانا ما دۆلەت سىلەرنى قوبۇل قىلىمەن، مانداق پروگرامما تۈزدى دەپ نېمە قىلغۇچە، ئۇنىڭغا ئاۋاز قوشۇشۇڭلارنى مەن شەخسەن مەن ھەمدە بىخەتەرلىك نۇقتىسىدىن توغرا كۆرمىدىم. بۇ ھەقتە ھەر خىل جاۋابلار بار. ئەمدى بىر يېرى ئېنىقكى، بۇنداق ئاسان ئىش يوق. يەنى ئۇ نەچچە مىڭ ئادەمنى بىراقلا ئەكېتىدىغانغا، ئالاھىدە بىر قانلىق جەڭ بولۇپ، قان تۆكۈلۈپ بىر يەردە، ئىرقىي قىرغىنچىلىق ئوچۇق ئاشكارىدا، يەنى ئوچۇق ئاشكارا ئاشۇ ئوققا تۇتۇپ قىرىۋاتقان ئەھۋاللار بولۇپ قالسا، بىر ئۇرۇش قوزغالسا، ئۇنداق ئېھتىماللىقلار بولۇشى مۇمكىن دەپ چۈشەندۈردى بەزىلەر. ئەمما ھازىرقىدەك تىنچ، يەنى تۈركىيەدەك بىر تىنچ دۆلەتتە، دېموكراتىك دۆلەتتە ياشاۋاتقان ئادەملەرنىڭ ئىچىدىن ئۇنچىۋالا كۆپ ئادەمنى بىرلا قېتىمدا، مەيلى شۇ كانادا ھۆكۈمىتى سپونسور بولۇپ ئەكەتسىمۇ، ئۇنچىۋالا تېز بولمايدۇ ھەم بۇ ئېھتىماللىقمۇ چوڭ ئەمەس دەپ، مۇشۇ كانادادا تۇرۇۋاتقان، مۇشۇ ئىشنى بىلىدىغان قېرىنداشلىرىمىز ئۆزى چۈشەندۈرۈۋاتىدۇ بۇ ئىشنى. ھەر ھالدا شۇ تۈركىيەدە مۇشۇ ئىشقا مۇناسىۋەتلىك بولغان قېرىنداشلىرىمىز توغرا جاۋابنى ئالدى دەپ ئويلايمەن. ئەسلى بىر 3000 ئادەم تىزىملىتىمىز دەپتىكەن، ھازىر بەزى مىش-مىش گەپلەردىن قارىغاندا، تىزىملاتقان ئادەملەرنىڭ ئىسمى 10 مىڭدىنمۇ ئېشىپ كېتىپتىمىش. ھەم ئاللاغا ئامانەت، بۇ تىزىملىكلەر سالامەت، ساغلام بولغۇسى. ھەم بىزنىڭ خەلقىمىز ئېغىر كۈندە قالغاچقا، ھەقىقەتەن ھېچقانداق بىر مىللەتنىڭ بېشىغا بۇنداق كۈلپەت كەپ باقمىغان. ئەگەر قۇتۇلىدىغانلا ئىش بولسا، مەيلى خېيىم-خەتەر بولسىمۇ مەيلى دەپ، نۇرغۇن ئادەملەر تەۋەككۈل قىلغان بولۇشى مۇمكىن. ھەم مۇشۇ يولدا تەۋەككۈل قىلىشقا يەنە تەييار تۇرۇۋاتقانلار مېنىڭچە ئاز ساندا ئەمەس. شۇڭا بىز ئەمدى پەقەتلا ئۆزىمىزنىڭ ئويلىغانلىرىمىزنى تەۋسىيە قىلالايمىز، ئەمما كېسىپ ھېچكىم مۇنداق بولىدۇ دېيەلمەيدىكەن. چۈنكى كانادادىكى ئاشۇ ئىشقا قول تۇقۇپ، بۇرۇن قىلىپ باققان ھەم كانادا ھۆكۈمىتى بىلەن بىۋاسىتە مۇناسىۋىتى بار قېرىنداشلىرىمىزمۇ بۇ ھەقتە چۈشەنچە بەردى. مېنىڭچە، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز ئاشۇلارنىڭ جاۋابلىرىنى ئاساس قىلسا بولىدۇ. ھەم مېنىڭ ئاڭلىغىنىم، بۇنداق ئاسان ئىش يوق. يەنى مېنىڭ ئەڭ جىق تەكىتلەنگەن گەپ مۇشۇ بولدى. ئۇنداق ئاسان ئىش يوق. ئەمما ھازىر، ھە. ھەم مەن بۇ يەرگە بىر ئوتتۇرىغا نېمە قىلاي. مەسىلەن، سۈرىيە مەسىلىسىگە كەلگەن چاغدا، كانادامۇ نەچچە يىل نېمە قىلماي، ئاخىرى بېسىم بىلەن ئاز بىر قىسىم سۈرىيەلىكلەرنى ئەكېلىشكە ماقۇل بولغانىدى. بىزنىڭكى ۋەزىيەت ئۇ قەدەر نېمە بولمىغاندىكى، مەسىلەن، ۋەتەن ئىچىدىن ئەكەلمەيۋاتىدۇ. يەنى شۇ تۈركىيەدىن نېمە قىلىۋاتىدۇ، ئەكېلىمىز دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئەمدى بۇنىڭكى قانداقلىقىنى مەنمۇ راست بىلەلمىدىم. چۈنكى بۇ ئەگەر كانادا ھۆكۈمىتىنىڭ بۇنداق نىيىتى بولغان بولسا، بۇلار ھېلىقى، بۇنىڭكى ھېلىقى يوشۇرىدىغان بىر نەرسە ئەمەس. بۇ ھېلىقى مەخپىيەتچىلىك يوق. ئۇ كانادا ھۆكۈمىتى ئوتتۇرىغا چىقىپ، بىز مانا قىلىمىز دېيەلەيدۇ. چۈنكى بۇ يەردە ھېلىقى ئۇيغۇرلارنى، ئۇيغۇر رېفيۇجىلارنى تۈركىيەدىن ئەكېلىمىز دېگەنگە، ئەكېلىمىز دېسە، بۇ خىتاينىڭ مەنپەئەتىنى، ھېچبىر دۆلەتنىڭ مەنپەئەتىگە زىيان يەتكۈزمەيدۇ ۋە ئۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىن ئەكەلمەيدۇ، يەنى تۈركىيەدىن ئەكېلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا بىر نېمىسى يوق. ئەكېلىمەن دېگەن بولسا، ئۇنى ئېچىق ئاشكارىلايتتى. ھازىرغا قەدەر ئاشكارىلىمىغان قەدەر بۇنىڭكى سەل دىققەت قىلىش كېرەك. بۇ يەردە نېمە ئىش بولۇۋاتقانلىقىنى ئېنىق بىلمەي تۇرۇپ، ئۆزىمىزنىڭكى تىزىملىۋالساقمۇ، بۇ تىزىملىك نەگە بارىدۇ، بىلگىلى بولمايدۇ. چۈنكى بۇ ئىشنى قىلىۋاتقان تەشكىلات، نېمە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىكەن. شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رېفيۇجى، يەنى نېمە، مۇلتىجى ئىشلار دىرېكتورى ۋاكالىتەن مۇشۇ باياناتنى بېرىپتىكەن. ئەمدى ئۆتمۈشتە قارىساقمۇ، ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئىچىدە نەچچە قېتىم جاسۇسلار ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، شىۋېتسىيەدىكى بابۇر مەخسۇت دېگەندەك، يەنە باشقىلارمۇ بار. ئۇ بۇنداق چوڭ تەشكىلاتلارنىڭ ئىچىدە، چوڭ بولسۇن ياكى كىچىك بولسۇن، خىتاينىڭكى دۆلەتنىڭ ئىچىدە جاسۇس بولسا، بۇ تەشكىلاتنىڭ ئىچىدىمۇ جاسۇس بولۇشى ۋە ياكى نېمىسى ناھايىتى يۇقىرى دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ توپلىنىۋاتقان نېمە نەگە كېتىۋاتىدۇ، ئۇنى بىز 100% بىلەلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتتىكىلەرمۇ بۇنى ناھايىتى، بۇ ئىشنى ناھايىتى دىققەت بىلەن قىلىش كېرەك. چۈنكى ئىچىدىكى ئادەمنىڭ قانداقلىقىنى ھەممە ئادەم بىلەلمەيدۇ. دۆلەتلەر بىلەلمەيۋاتقان تەقدىردە تەشكىلات، بىر ئاددىي تەشكىلات ئۇنى بىلىشى ناتايىن. شۇنىڭ ئۈچۈن ھەر تەرەپتىن خەلقمۇ دىققەت قىلىش كېرەك، تەشكىلاتلارمۇ دىققەت قىلىش كېرەك. چۈنكى بۇ يەردە نەچچە مىڭ ئادەمنىڭكى ھاياتى بىلەن مۇناسىۋەتلىك ئىش بۇ. بىر ئىككى ئادەمنىڭكى ئەمەس، 10 مىڭ ئادەم دەۋاتىدۇ ھازىر. بۇ تىزىمگە نېمە قىلغان، تىزىملاتقان. 10 مىڭ ئادەم ئاز سان ئەمەس. بىزگە نىسبەتەن، بولۇپمۇ ئۇيغۇر مىللىتىگە نىسبەتەن ئاز سان ئەمەس. بۇ يەردە ھېلىقى بەزىلەر دەيدۇ، بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى بىز تىزىملاپ ئەۋەتمىسەكمۇ خىتاي ھەممىنى بىلىدۇ دەيدۇ. بۇ گەپمۇ 100% توغرا بولۇشى ناتايىن. چۈنكى ئەگەر ئانداق يېرى بولسا، خىتاي نېمىشقا ئاشۇ تۈركىيەدە تۇتۇلۇپ قالغان بەزى ھېلىقى جاسۇسلار بار. نەدە ھېلىقى جامىلەرنىڭ ئالدىدا، ئۇيغۇرلار يىغىلغان يەرلەردە ئۇيغۇرلارنىڭ سۈرەتلىرىنى تارتىپ، خىتايغا ھېلىقى ۋىچەت ئارقىلىق ئەۋەتىۋاتقاندا، تۇتۇلۇپ قېلىپ، تېلېفونىدا ئاشۇ سۈرەتلەر چىقىپ قالغان ئەھۋاللارمۇ بولغان. بىرەرسى ئۇيغۇرلار ۋەتەنگە بارسىمۇ، شۇ خىتايلار ئۇنى ئەكىرىپ سوراق قىلىدىغان، سورايدىغىنى نېمە دېسە، سەن كىمنى تونۇيسەن؟ رەسىملىرى بارمۇ؟ كىملەر بىلەن تونۇشىسەن؟ كىملەر بىلەن ئالاقە قىلدىڭ؟ نېمىنى دېيىشتىڭ؟ يىپىدىن يىڭنىسىگىچە سورايدۇ. ئەگەر چەت ئەلدىكى ئۇيغۇرنىڭكى ھەممە ئەھۋالى 100% قولىدا بولغان بولسا، بەلكىم بۇ ئىشلارنى قىلمىغان بولاتتى. ئۇلارغا نېمە جاپا، خىتاينىڭ جاسۇسلىرىغا تۈركىيەدە ئۇيغۇرلار يىغىلغان يەرلەردە ئوغرىلىقچە رەسىمگە تارتىپ، ۋىچەت ئارقىلىق خىتايغا ئەۋەتىشنىڭ نېمە ھاجىتى ئۇ چاغدا، ئەگەر خىتايدا ھەممە ئۇيغۇرنىڭكى مەلۇماتى بولسا؟ يەنى، بىز گەرچە كېسىپ بېرىم دېيەلمىسەكمۇ، كۆپ خەلقىمىزنى، تۈركىيەدە خەلقىمىزنى ئېھتىيات قىلىشقا چاقىرىشىمىز مېنىڭچە خاتا ئەمەس دەپ ئويلايمەن. بەلكىم بۇ ئىمزا توپلاش، ھېلىقى ئىمزا، ھېلىقى تىزىملاش پائالىيەتلىرىمۇ ئاخىرلىشىپ قالغان بولۇشى مۇمكىن. ئاخىرقى كۈنلەردە ئاڭلىغىنىمىز 10 مىڭدىن ئارتۇق ئادەم تىزىملىتىپتۇ دەيدۇ. ئەسلى مەقسەت 3000 بولغاندىكىن، كانادا بىلەن كېلىشىپ، مەسىلەن، ئاستىدىن 3000نى ئالىمەن دېگەن بولسىمۇ، ئۇ 10 مىڭنى نەگە ئاپىرىدۇ، خۇدا ئۆزى بىلىدۇ. بۇ گەپلەر مۇشۇنچىلىك بولسا، ئەمدى ئاخىرىدا، سالىھ ئىنىمىز، سىز ئاشۇ 6-ئاينىڭ بېشىدا باشلىغاندىن تارتىپ بۇ ئاقساراي ئالدىدىكى نامايىشلار ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. ناھايىتى جاپا چېكىۋاتىسىلەر. ھازىر قىشمۇ كىردى، ھاۋامۇ سوۋۇپ كەتتى. خەلقىمىزنىڭ كۆزى سىلەردە قالدى. بۇلار جاپا چېكىۋاتىدۇ. بىز نېمە قىلىپ بېرەلەيمىز بۇلارغا دەپ. يەنە بىر نەرسە بىلگۈسى بار. بۇ نامايىشنىڭكى ۋاقتى بارمۇ؟ چەكلەنگەن ۋاقتى بارمۇ؟ پالان ۋاقىتقىچە قىلىمىز دەيدىغان پىلانىڭلار بارمۇ ياكى ھېچ ۋاقىت چەكلىمىسى يوقمۇ؟ بۇنىڭدىكى نىشانىڭلار نېمە؟ ئاخىرقى نىشان بۇ نامايىشلاردىكى؟ ئەمدى بىز بۇنى ئۆتكەندە جاۋاب بەرگەنتۇق. ئەمدى بۇ بىر كۈنگە قىسقارتىپ قويدۇق، چۈنكى ئەمدى رەسمىي ماۋۇ ئىشخانا ئاچتۇق، رەسمىي مۇنتىزىم تەشكىلاتتەك تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن ھەمدە ھۆكۈمەت، پارلامېنتتىكىلەر بىلەن، ھۆكۈمەتنىڭكى ئۇ يەر بۇ يەردىكى ئىدارىلىرى بىلەن ۋە باشقا ئەلچىخانىلار بىلەنمۇ مۇناسىۋەت ئورنىتىش ئۈچۈن خەلقىمىزنىڭكى، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنى دۇنياغا تونۇتۇش ئۈچۈن ۋە شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن بىر تۈركۈم مۇناسىۋەتلەر قىلمىساق بولمايدۇ. مۇناسىۋەت ئورۇنلاشتۇرمىساق بولمايدۇ ۋە بۇنىڭ بىلەن كۈندە ئۇ يەردە نامايىش قىلىپ ئولتۇرساق، 1 سائەت، 2 سائەت نامايىش قىلىمەن دېسەك، يەنە شۇ 3-4 سائەت ۋاقتىمىز ئالدى-كەينى ئاشۇنداق بىر تەييارلىق بىلەن قىلىش، بېرىپ كېلىشكە. شۇنىڭ ئۈچۈن ھەپتىدە بىر كۈن قىلىدىغان بولدۇق. چۈنكى قالغان ۋاقتىمىزدا بىز نۇرغۇن زىيارەت قىلىدىغان، نۇرغۇن ئالاقىلىشىدىغان ئىشلار بار ۋە ئارقىدا قىلىۋاتقان نۇرغۇن ئىشلار بار. ئۇنىڭغا دىققىتىمىزنى قويمىساق بولمايدۇ. ئەمدى نېمە ئۈچۈن نامايىشنى بولدى قىلىۋەتمەيمىز دېسەك، بۇ نامايىش بىزنىڭكى مىللىتىمىزنىڭكى ئىرادىسىنى دۇنياغا تونۇتۇش بىلەن، ئاقساراينىڭ ئالدىدا دائىم بىزنىڭكى بايرىقىمىز بارلىقىنى كۆرسىتىشىمىز بىلەن، ئۇ بىز ئامېرىكىدىن سېنىڭ ياردىمىڭنى، بىر ياردىمىڭغا موھتاج ۋە بىز سېنىڭ ياردىمىڭغا تەييار، سېنىڭ ياردەم قىلساڭ، بىز ساڭا تەييار، ياردەم، سىلەر بىلەن بىرلىكتە ماسلىشىپ ھەرىكەت قىلىشقا تەييار دەپ سىگنالنى بېرىش كېرەك. ۋە دۇنيادىكى ھەر قايسى يەردىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزگە بىزنىڭكى شۇ مۇستەقىللىقىمىزدىن باشقا يول يوق ئىكەنلىكىنى ۋە بۇ يولدا چىڭ تۇرىدىغانلىقىمىزنى ئىپادىلەش ئۈچۈن بىز بۇ يەردە داۋاملىق تۇرىمىز. ھەر ھەپتىدە، ھەر جۈمە كۈنى سائەت 11دىن 1غىچە، ئاشۇ يەردە 3 سائەت بولسىمۇ تۇرىمىز. ھەتتا ما ئۆتكەن جۈمە كۈنى بارساق، بۇ كۈندە كېلىۋېتىڭلار، نېمە بولۇپ كەتتى؟ سىلەرنى تەھدىت قىلىۋاتقان خىتايلار ياكى باشقىلار بارمۇ سىلەرنى چىقارمىغۇزۇۋاتقان؟ بىزگە دەڭلار، بىز سىلەرنى قوغدايمىز دەپ، شۇ ئاقساراينىڭ ئالدىنى قوغدايدىغان سىكرېت سېرۋىس نېمە قىلدى؟ نورمالدا بۇلار كۈندە كېلىپ قانداق نېمىدا سوئال سورايتتى، قانچە كىشى بولىسەن، ئاقچى كۆكچى، رۇخسىتىڭلار بارمۇ يوقمۇ؟ بۈگۈن ئۆتكەن جۈمە كۈنى ئۇنى ھېچ سورىماي، تەشكىلاتنىڭ ئىسمىنى دەپ بېرەيمۇ دېسەم، ياق، بىز سېنىڭ تەشكىلاتىڭنىڭ ئىسمىنى ئوبدان بىلىمىز. ئەگەر بىر نەرسە كېرەك بولسا بىزگە دەڭلار، سىلەرنىڭكى نامايىش قىلىش ئەركىنلىكىڭلارنى قوغدايمىز دەپ، ئاشۇنداق ئىپادە بىلدۈردى. تۇنجى قېتىم، ئەمدى نەچچە ئاينىڭ يازى نېمە قىلدۇق، بۇنىڭ ھەممە يەردە خەۋىرى بار، ئاقساراينىڭ ئىچىدىن تارتىپ شۇ پۈتۈن نېمىلەرگە تونۇلۇپ قالدۇق، ھەمدە شۇ يەردە ئۇيغۇر نامايىش، شەرقىي تۈركىستانلىق نامايىش قىلىۋاتىدۇ دەپ تونۇيدىغان بولدى بايرىقىمىزنى. ئۇ ياخشى ئىش. ئەمما بۇ داۋاملىشىدۇ. ۋە دۇنيانىڭ ھەر قايسى يەردىكى قېرىنداشلىرىمغا، بولۇپمۇ مۇشۇ گېرمانىيەدە ئېلىپ بېرىۋاتقان نامايىش ئېلىپ بېرىۋاتقان مۇرات ناسىر ئەپەندىمنىڭكى ۋە يېنىدىكى ئەتراپىدىكى قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمىز. تەكرار يەنە ئاندىن كېيىن تاتارىستاندا شەرقىي تۈركىستان ئۈچۈن، شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن چىقىۋاتقان تاتار قېرىنداشلىرىمىزغىمۇ رەھمەت ئېيتىمىز. ۋە ئىلاجى بار، ھەپتىدە بىر كۈن قىلالىساڭلارمۇ، دۇنيانىڭ ھەر قايسى يەرىدىكى قېرىنداشلىرىم بىر كۈن، بىر نەچچە سائەت ۋاقتىڭلارنى چىقىرىپ، شۇ ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ ئالدىدا مۇشۇنداق شىكىلى بايراقنى تۇتۇپ، ئامېرىكىدىن ياردەم تەلەپ قىلىش نامايىشتا ۋە ياكى بىر چوڭ مەيدانغا چىقىپ، بىزنىڭ خەلقىمىزنىڭكى شەرقىي تۈركىستاننى دۇنياغا تونۇتۇش ئۈچۈن تىرىشساڭلار، تىرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەمما ئاخىرىدا بىر نەرسىنى سورىۋالسام سىزدىن، ماۋۇ ئۆتكەندە مۇشۇ يېقىندا ماركو روبىيولار ھېلىقى ئۇيغۇر ئەكتىنىڭكى نېمىسىنى، لايىھەسىنى ئېلان قىلدى. ئۇنى مۇزاكىرىگە سۇنىدىغانلىقىنى ئېيتتى. ھەم بۇنىڭدا ھېلىقى بىر قىسىم خىتاي ئەمەلدارلىرىنى، مۇشۇ ئۇيغۇرلارنى لاگېرلارغا سولاپ قىيناۋاتقان بىر قىسىم خىتاي نېمىلىرىنى، ئەمەلدارلىرىنى جازالاش پىلانلىرىمۇ باركەن. ئەمما خىتاي ھازىرچە مېنىڭ دىققەت قىلىشىمدا خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلىسە ئانچە پەرۋا قىلىپ كەتمەيدۇ. ئەمما كونكرېت خىتاي ئەمەلدارلىرىنى جازالىسا، خىتاي ھۆكۈمىتى تۇرالماي قالىدىكەن. ئۆتكەندە بىر ھېلىقى دۆلەت مۇداپىئە مىنىستىرىنىڭ بىر خىتاينى ئاشتا بىر جازالىغانتى، خىتاي ھۆكۈمىتى سەكرەپ كەتتى. شۇڭا ھازىر ئاز بولمىغان ئادەملىرىمىز مۇشۇ ئۇيغۇر ئەكتى تېزراق بىر ماقۇللانسىكەن، بىر قىسىم مۇشۇ ئۇيغۇرلارنى قانلىق قىرىۋاتقان خىتاي ئەمەلدارلىرى جازالانسىكەن، ئۇ چاغدا خىتاي قاتتىقراق ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن ۋە قولى، زەھەرلىك قولىنى تارتىشى مۇمكىن دېگەن بىر ئارزۇ ئۈمىد ئوتتۇرىدا. ئەمما بۇ پروگرېستىن قارىغاندا سىزنىڭ پەرىزىڭىز چە ئەمدى مۇشۇ ئەكت قاچان بىر، قانچىلىك ۋاقىت كېتەر بىر ماقۇللىنىشقا؟ بۇنىڭكى ماقۇللىنىشىغا كەم دېگەندە يەنە بىر نەچچە ئاي بار. بولۇپمۇ ما ھازىرقى نېمىدە ماقۇللىنىشى ناھايىتى تەس. چۈنكى ھەتتا يېڭى پارلامېنت، 116-ئامېرىكا پارلامېنتى ئېچىلىدۇ مۇشۇ 1-ئايدا. شۇ ۋاقىتتىن يەنە بۇ، شۇ، ماۋۇ پارلامېنتنىڭكى ئىككى قىسمى بار، بىرسى ھاوس دەيدۇ، ئۆي، يەنە بىرسى سېناتو. سېنات تەرىپى باشتا ھاوس نېمە قىلىش كېرەك، يەنى 300 نەچچە ۋەكىللىرى بار. ئۇلار بۇنىڭغا ئوتتۇرىغا قويۇپ، بۇنىڭغا ئۇلار ئوتتۇرىغا قويۇپ، ئۇلار بىر يا قارشى تۇرىمىز، يا قوللايمىز دەپ نېمە قىلغۇچە بىر نەچچە ھەپتە كېتىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن سېناتقا بېرىش مۇمكىن. ئۇ يەردىمۇ يەنە مۇزاكىرىلىشىدۇ. ئەگەر تۈزىدىغان ئىش بولسا، قايتا ئېۋەتىپ تۈزۈپ، نېمە قىلىدۇ. بىر نەچچە ئاي بار ئىشنى قىلىپ، كەم دېگەندە. يامان تېز بولاپ كەتسە، ھەمدە ھېلىقى جىددىي ھالەتتە بولاپ كەتسە، كەم دېگەندە بىر ئىككى ئايدەك ۋاقىت كېتىدۇ. نورمال قانۇنلاردا شۇنداق بولدى، نۇرغۇن ئىشلاردا. ھەتتا ئامېرىكىنىڭكى ئەڭ مۇھىم قانۇنلىرىدىن بىرسى، ماۋۇ ئامېرىكىنىڭكى دۆلەت بىخەتەرلىك بۇدجېتىنى ئۇلار بىر 8 ئايدا ئاراندا چىقاردى ئوتتۇرىغا، تالاش-تارتىش بولۇپ. بىزنىڭكى ئىشىمىزدا ئەمدى بەكمۇ تالاش-تارتىش بولماسلىقى مۇمكىن. ئۇنداق بەكمۇ تالاش-تارتىش بولغان ئىشمۇ يوق دەپ قارايمەن. شۇنىڭ بىلەن بىزنىڭكى ئەمدى شۇ، يەنە شۇ بىرەر ئىككى ئايدىن كېيىن چىقىپ قېلىش ئېھتىمالى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاقسارايغا سۇنغان نېمىمىزگە شۇ جاۋابىنى ئەمدى شۇ ماۋۇ G20 يىغىنىدىن كېيىن بېرىدۇ دەپ، نېمە بېرىدىغاندەك تۇرىدۇ. چۈنكى G20دىكى ئەھۋاللارغا قارىتا ئەمدى خىتاي بىلەن كېلىشەلىسە بەزى ئىشلاردا، شۇنىڭغا قارىتا جاۋاب بېرىدىغاندەك تۇرىدۇ. ئەمما مېنىڭكى ئاڭلىشىمچە، بۇ يەردە خىتاي بىلەن كېلىشىشى ناھايىتى تەس. خىتاي كېلىشكۈسى بار، بۇلار بىلەن كېلىشىپ نېمە قىلغۇسى بار، ئەمما بۇ ئامېرىكىنىڭكى بەزى ئەمەلدارلىرى، بولۇپمۇ جون بولتون ئەپەندى، يۇقىرى ستراتېگىيەچى ۋە مەسلىھەتچىسى، خىتايغا ناھايىتى، بۇ خىتايغا ئالدىنىپ كەتسەك بولمايدۇ، بۇلار بىلەن كېلىشىشىمىز نېمە ئەمەس، توغرا ئەمەس، بۇلار بىلەن كېلىشەلمەيمىز دەپ نېمە قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى ئەلۋەتتە قوللايمىز. ھەتتا ئامېرىكا، شەخسەن شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتى ئامېرىكا بىلەن خىتاينىڭكى كېلىشىشى ئېھتىمالى ناھايىتى تۆۋەن دەپ قارايمىز. ۋە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى خىتاي بىلەن كېلىشىپ، ئالدىنىپ كېتىشىگە دىققەت قىلىشىنى نېمە قىلىمىز. چۈنكى بىز شەرقىي تۈركىستان خەلقى ئالدىنىپ كەتكەنلىكىمىز ئۈچۈن خىتاينىڭ تاتلىق سۆزلىرىگە ۋە ھىيلىلىرىگە مۇشۇ كۈندە قالدۇق ۋە باشقا بىر مىللەتلەرنىڭكى ۋە ياكى دۆلەتلەرنىڭكى بىزدەك ئالدىنىپ كېتىشىنى خالىمايمىز. بولىدۇ، رەھمەت. ئىنشاللا سىز دېگەندەك مەيلى 2-3 ئاي ۋاقىت كەتسىمۇ، بۇ ھېلىقى ئەكت بىر ماقۇللانسا، بىر نەچچە خىتاينىڭ جازالانغانلىقى ئېلان قىلىنسا، بۇنىڭ بىزگە جىق پايدىسى بولىدۇ، ئىنشاللا. ھەم بىر قانۇن. پايدىسى بولىدۇ، لېكىن ئۇ لاگېر مەسىلىسىگە كەلگەن چاغدا خېلى يەنە ۋاقتىمىز بار ئۇنىڭغا. مەن بۇ يەردە ھېلىقى بىر-بىرىمىزنى ئالداپ ئولتۇرساق بولمايدۇ بۇ يەردە. بىزنىڭكى خېلى نەچچە يىل بىلەن كۈرەشتىم، تېخى سىلەر پىشماپسىلەر، خېلى ۋاقتىڭلار باردەك تۇرىدۇ. قاچان سىلەر قوپقان چاغدا شۇ چاغدا نېمە قىلىمىز. شۇ چاغدا ئاندىن كېيىن سىلەرگە ياردەم كېلىش ئېھتىمالى بار. بىزنىڭكى شۇ دۆلەت مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشىمىز مۇشۇ ئۈچۈن. دۆلىتىمىزنىڭكى بۇرۇن بار ئىكەنلىكىنى دۇنياغا تونۇتۇشىمىز ۋە دۆلىتىمىزنىڭ بېسىلىۋالغانلىقىنى دۇنياغا تونۇتۇشىمىز بىزنى سەھنىنى تەييارلايدۇ بىز ئۈچۈن. يەنە شۇ بىز ئاز سانلىق مىللەت، يەنە شۇ خىتاينىڭ رەزىل ئاتالغۇسىنى ئېتىراپ قىلىپ كېتىۋەرسەك، بىزنىڭكى كۆرىدىغان كۈنىمىز خېلى بار دەپ نېمە قىلدى. ھەتتا كۆرىدىغان كۈنىمىزمۇ كۈندىن كۈنگە قىسقىرىپ كېتىپ بارىدۇ. يەنى كۈندىن كۈنسېرى ئۆلۈمگە ھۆكۈم قىلىنىۋاتىمىز. بۇ يەردە بۇ ئۆزىمىزنى ئالدىساق بولمايدۇ. بۇ يەردە قىرىلىمىز. ۋە كۈندە يۈزلەرچە، ھەتتا مىڭلارچە ئادىمىمىز ئۆلۈۋاتىدۇ. بۇ يەردە بىز مۆكۈنۈۋېلىپ، ئۆيىمىزدە ئولتۇرۇپ، ۋاي، مەن چىقسام ئەمدى، مەن گەپ قىلسام، دادامنى ئەچىرىۋالامىكىن، ئانامنى ئەچىرىۋالامىكىن دەپ ئولتۇرساق، ھېچ قورقۇ بىلەن بىزنى خىتاي كونترول قىلىپ تۇرىدۇ. ھازىر 69 يىلنى ھازىر ئاشۇنداق كونترول قىلىپ تۇرۇۋاتىدۇ. بىز قاچان ئۆرە تۇرۇپ ھەققىمىزنى ئىگە چىقالايمىز دېگەن ۋاقىتتا، ئىسپاتلىيالىغان ۋاقىتتا، بىرلىكتە ھەرىكەت قىلالىغان ۋاقىتتا، ئۇنىڭدىن كېيىن بىزگە ئۇ يەر بۇ يەردىن ياردەملەر كېلىدۇ. بىز ئۆزىمىز يەنە تالاش قىلمايدىغان، تالاش تارتىش قىلمايدىغان نەرسە، مەسىلەن، ئىسىم مەسىلىسىنى تالاش تارتىش ئولتۇرساق، ئۆزىمىزنىڭكى چىرايلىق ئىسمىمىزنى ئىشلىتەمدۇق ياكى خىتاي ئاتاپ بەرگەن ئىسىمنى ئىشلىتەم، ھاقارەت ئانىمىزنى تىللىغان ئىسىمنى ئىشلىتەمدۇق، ئانىمىزنى تىللاپ ئولتۇرامدۇق؟ ئۇ ھازىرچە ئانىمىزنى تىللاپ ئولتۇرايلى، دۇنيا ئاشۇنداق تىللايدىكەن، شۇنىڭ ئۈچۈن بىزمۇ تىللاپ ئولتۇرايلى ئانىمىزنى دەپ ئولتۇرامدۇق؟ ياكى بىز ياق، بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، بىزنىڭ ۋەتىنىمىز بىز ئۈچۈن ئانىمىزدىنمۇ قىممەتلىك دەپ ئوتتۇرىغا چىقامدۇق؟ شۇ مەسىلە بار. بۇنى تالاش تارتىش قىلماسلىق كېرەك، ئەمما ئەپسۇس، مىللىتىمىزنىڭكى بۇ يەردە بىلىمسىزلىكىدىن مۇشۇ كۈنگە قالدۇق بىز. بىلىمسىزلىكىمىزدىن ئەقەللىي ئىشلارنى، تالاش تارتىش قىلمايدىغان ئىشلارنى تالاش تارتىپ ئوتتۇرىغا قىلىپ، ۋاقتىمىزنى ئىسراپ قىلىپ، كۈچىمىزنى ئىسراپ قىلىپ، مۇشۇنداق ئىش بولغانلىقى ئۈچۈن مۇشۇ كۈنگە قېلىۋاتىمىز. ۋە بۇنداق داۋاملىشىۋەرسە، يەنە شۇ خىتاينىڭكى نېمىسىنى، خىتايغا ماقۇل، يەنە شۇ خىتايدىن سېنى تامامەن يوقىتىمەن دەۋاتقان خىتايدىن ئۈمىد ئوتتۇرساق، مەيلى دېموكرات بولسۇن، مەيلى مىللەتچى بولسۇن، مەيلى كوممۇنىست بولسۇن، بەرىبىر ئوخشاش. بۇ خىتاي بىز ئۈچۈن 100 يىلنىڭ يازىنى چىققىلى خىتاي كەلدى. دۈشمەننىڭ مەقسىتى ئېنىق. تامامەن شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭ قىلىۋېلىش ۋە ئۇنىڭ بىرلا توساۋاتقان يېرى شەرقىي تۈركىستان خەلقى. ئۇ خەلقنى تامامەن يوقىتىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرنى تامامەن ئۆزىنىڭ قىلالايدۇ. خىتاي ئۇ ئۇيغۇر دېگەن نەرسىدىن قورقمايدۇ. بۇنى سىلەر بىلىپ قالماڭلار. چۈنكى ئۇيغۇر بىر مىللەتنىڭ ئىسمى. ئۇ دۆلەتنىڭ ئىسمى بولمىغانلىقى ئۈچۈن ئۇ خىتاي ئۇنىڭدىن قورقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن دائىم خىتاي شۇ شەرقىي تۈركىستان تېررورچىلار، شەرقىي تۈركىستان ئاقچى، كۆكچى دەپ بىر تۈركۈم شەرقىي تۈركىستانچىلار مۇشۇ ئىش قىلىۋاتىدۇ، ئانداق قىلىۋاتىدۇ، مانداق قىلىۋاتىدۇ دەپ. چۈنكى ئۇ يەردە دۆلەت بار. دۇنيا ئېتىراپ قىلىپ بولغان، تارىختا يېزىلىپ بولغان بىر دۆلەت بار. شۇنداق، ھە. ۋە شۇنىڭ ئۈچۈن ئۇ دۆلەتنىڭكى شەرقىي تۈركىستان ئۇقۇمىنى يوقىتىش خىتاي ئۈچۈن بىرىنچى نېمە شۇ ئىدى. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان بېسىپ كىرگەن ۋاقىتتا بىرىنچى قىلغان ئىشى شەرقىي تۈركىستاننىڭكى تارىخىنى بۇرمىلاش، بۇ يەر نەچچە مىڭ يىلنىڭ يازى خىتاينىڭ بىر پارچىسى ئاقچى كۆكچى دەپ، يەنە يېڭى زېمىن دەپ تۇرۇپ، يەنە يالغان تارىخنى نېمە قىلىپ، بۇ يەر شەرقىي تۈركىستان ئەمەس، شەرقىي تۈركىستان دېگەن بىر نەرسە يوق دەپ ئاشۇنداق بىر ئويدۇرۇپ چىقتى. شەرقىي تۈركىستان ئۇقۇمىنى تامامەن يوق قىلىۋېتىش ۋە ئۆزىمىزنىڭكى مىللىتىمىزدىنمۇ تامامەن ھازىرغا قەدەر، يەنى يېقىنقى بىز چىقىپ نېمە قىلغۇچە تامامەن يوقىلىپ بولغان، تامامەن يوقىلىپ بولمىغان بىلەن، بىر كۆپ قىسمى ئىدى، بۇ شەرقىي تۈركىستان ئۇقۇمى مىللەتنىڭكى ئېڭىدىن چىقىپ كەتكەن ئىشتى. ئەمدى بۇنى قايتىدىن يەنە باشلىشى كېرەك. بۇ ئىسمىمىز توغرا بولمىسا، مېڭىۋاتقان يولىمىز توغرا بولمىسا، نەتىجىسى توغرا بولمايدۇ، قېرىنداشلار. باشتا كىچىككىنە بۇ كىچىككىنە ئىش بولغان تەقدىردىمۇ، مەسىلەن، بۇ يامان كىچىك ئىش، بۇنى تالاش تارتىش ئولتۇرماسلىق كېرەك دېدى. ئەلۋەتتە. ئەمما يەنە بۇ ناھايىتى چوڭ مۇھىم ئىش. دۆلەتلەر مەسلىھەتسىگە كەلگەن چاغدا، مىللىي مەنپەئەت مەسىلىسىگە كەلگەن چاغدا، بۇنداق ئىش توغرۇلۇق دۆلەتلەر ئۇرۇشقا قىلغانلىقى بار، تارىخنى ئوقۇپ باقساڭلار. ئىسىمنى تالىشىپ. توغرا. بىز يەنە خىتاينىڭ رەزىل ئاتالغۇسىغا بويسۇنساق، بىز خىتاينىڭ ھۆكۈمرانلىقىنى ئېتىراپ قىلغان بولىمىز ۋە بىز ئۆزىمىزنى خىتاينىڭ پۇقراسى ئىكەنلىكىمىزنى ئېتىراپ قىلغان بولىمىز ۋە ھاكىمىيىتىنى ئېتىراپ قىلغان بولىمىز ۋە تامامەن بىز خىتاينىڭكى شۇ سىزىپ بەرگەن خەرىتىدە مېڭىۋەرگەن بولىمىز ۋە 20-30 يىلدىن كېيىن تامامەن يوقىلاپ كېتىمىز. ھازىر لاگېرنى قويۇپ بەرگەن تەقدىردىمۇ، ئاساسەن بىزنىڭكى بىلىملىك ئادەملىرىمىزنى، زىيالىيلىرىمىزنى، مىللىي كىملىكىنى ساقلايالايدىغان كۆپىنچىلىرىنى يوقىتىپ بولدى. ۋە بۇنى قايتىدىن تۈزەش ئۈچۈن دۆلىتىمىز بولمىسا، قايتىدىن يېڭىدىن مىللىي نېمىمىزنى، مىللىي مەۋجۇتلۇقىمىزنى قايتىدىن تىرىلدۈرۈش ئۈچۈن دۆلىتىمىز بولمىسا، ئۇ مىللىتىمىز قالغان بىلەن 20-30 يىلغىچە خىتاي يەنە لەيلىتىپ، ئويۇن ئويناپ، بىزنى خىتايلاشتۇرۇۋېتىپ، ئۇيغۇر دېگەن نەرسىنىمۇ يوق قىلىۋېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىز كىچىك رەسىمگە قارىماي، چوڭ رەسىمگە قارايلى. يەنە ئاخىرقى قېتىم دەيمەن، بۇ تۈركىيە بولامدۇ، دۇنيانىڭ ھەر قايسى يەردە بولامدۇ قېرىنداشلىرىمىزگە. بەزى قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇنداق تاراق-تۇرۇق قىلساق، ئاقچى كۆكچى، ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەر بىزگە ياردەم بېرەرمىكىن دەپ، نېمە قىلىۋاتىدۇ. بولۇپمۇ بالۇچىستاندىكى ۋەقەنى كۆرۈپ، بۇنىڭغا ناھايىتى ئاشۇنداق بەزى ئىنكاسلار بولۇپ قالدى. بۇ بىز ئۈچۈن ناھايىتى خەتەرلىك. ئۇنداق خىيالدا بولمايلى. ئۇ كۆرۈنۈشتە ھېلىقى ھېسسىياتقا تايىنىپ ئىش قىلساق، بۇ كۆرۈنۈشتە، ۋا، بىزمۇ ئاشۇنداق قىلساق، بىر خىتايغا بۇرنىنى قانىتىپ قويساق، بىر ئىككى پاي ئوق ئېتىپ قويساق دەپ، ئۇ ئىككى پاي ئوق دەل شۇ خىتاي بىلەن بەزى دۆلەتلەر ئىزدەۋاتقان بانا بولاپ قالدى بىزگە. بىزنىڭكى تېشىمىز، سىرتتىكى ئادىمىمىزنى، ئاشۇ لاگېرنى قۇتقۇزالمايۋاتىمىز، ئەمما سىرتتىكىلەرنى بىر قۇتقۇزۇپ قالايلى. ئەقىلسىز بولمايلى، قېرىنداشلار. ھەممە ئىشنىڭ ۋاقتى بار، سەبرى قىلىپ تۇرايلى. قىلالايدىغان ئىشىمىزنى قىلالايلى. مىللىتىمىزگە ۋە ئۆزىمىزگە زىيان يەتكۈزمەيدىغان ئىشنى قىلالايلى. مەسىلەن، ئىنفورماتسىيە ئۇرۇشى قىلساق، ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدۇ. خىتايمۇ بىر نەرسە دېيەلمەيدۇ، باشقىسىمۇ بىر نەرسە دېيەلمەيدۇ. چۈنكى ئۇ سىلەر تىنچلىق ھالەتتە ئىش قىلىۋاتىسىلەر. ئەمما تاراق-تۇرۇق قىلىمەن دەپ بىر ئىككى پاي ئوق ئېتىپ قويغىنىڭ بىلەن، ئۆزۈڭلا خوش بولغان بىلەن نەچچە مىڭ خەلقىمىزنى خىتاينىڭ يېقىپ تۇتۇپ بېرىمىز بۇ چاغدا. بىلىپ بىلمەي. ئۆتكەندە، مەسىلەن، تۈركىيەدە بولغان ۋەقەدە، 2016مىتى، 2017مىتى، رەينادا بىر ئۆزبېك رەينادىكى نېمىگە، بىر كۇلۇبقا ھۇجۇم قىلدى. ئۇنى تۈركنىڭكى ئىستىخباراتى بىلىپ تۇرۇپ، خىتاي بىلەن بۇ كېلىشىم بولغانلىقى ئۈچۈن، بىر پايدا ئېلىش ئۈچۈن قەستەن بىلىپ تۇرۇپ، ئۇنىڭ ئۇيغۇر ئەمەسلىكىنى قەستەن شەرقىي تۈركىستانلىق قىلدى دەپ، بىزنىڭكى نامىمىزنى كۆرسىتىش ئۈچۈن ۋە بىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنى تۈركنىڭكى پۇقرانىڭ ئالدىدا سەت كۆرسىتىش ئۈچۈن قىلغان ئويۇن. سۇيىقەست. ۋە ئۇنداق سۇيىقەستلەرنى دۆلەتلەر دائىم قىلىپ تۇرىدۇ. بىزنىڭ مەنپەئەتكە توغرا كەلسە، ئۇنداق سۇيىقەستلەرنى قىلىۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنداق سۇيىقەست بولۇشىغا يول قويماسلىقىمىز كېرەك. ئەگەر بۇنداق سۇيىقەست، مانى قىلىڭلار، ئانداق قىلىڭلار دەپ بىر دۆلەت ياكى نېمە كەلسە، بۇنى ھەر قانداق تەشكىلاتقا، ئۇيغۇرنىڭكى رەھبەرلىرىگە ۋە پائالىيەتچىلەرگە ياكى ھەممىسىگە دەۋاتىمەن، بۇنى رەت قىلىشىمىز كېرەك. ھېسسىياتىڭىزغا تايىنىپ ماقۇل دەپ قويۇپ، ئۆزىڭىزگە ۋە مىللىي مەنپەئەتىڭىزگە زىيان يەتكۈزمەڭ. بۇنى رەت قىلىڭ. بىز بۇنداق ئىش قىلمايمىز. ئەگەر سەن ئېچىق بىزگە ياردەم قىلىدىغان بولساڭ، بىز سېنى قوللايمىز دېگەن چاغدا، ئۇ چاغدا قىلساق بولىدۇ. ئەمما بىز سېنىڭ دۆلىتىڭ بىزنىڭ ئارقىمىزدا تۇرماي تۇرۇپ، ئۆزۈڭ نېمە قىلمىغۇچە، مەن مانا قىلدۇردۇم دەپ ئېتىراپ قىلمىغۇچە، بىز سېنى قىلمايمىز دەپ ئاشۇنداق بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بولمىسا، ئەكس ھالدا بىز ئۇلارغا بانا تېپىپ بېرىمىز ۋە ئۆزىمىزنى ئۆزىمىز قىرغان بولىمىز، قېرىنداشلار. رەھمەت. شۇ. ئەمدى بىز مۇشۇ چەت ئەلگە چىققاندىن ياغى، مەسىلەن، ماڭا ئۇزۇن يىللار بوپتۇ، بەزى ئۇيغۇرلىرىمىزنىڭكى شۇ ۋەتەننىڭ ئىسمىنى ئاشۇ XJ، ھەتتا ھازىرغىچە بىزنىڭ ۋەتەن دېمەي XJ دەيدىغان ئۇيغۇرلارمۇ بار. ئەمما مۇشۇ سىزگە ئوخشاش ۋە باشقا مۇشۇ ئوت يۈرەك ئۇيغۇرلىرىمىزنىڭكى قايتا-قايتا، قايتا-قايتا شۇ چۈشەندۈرۈشى، ئەمەلىي مىساللار ئارقىلىق چۈشەندۈرۈشى نەتىجىسىدە، بىزنىڭ ئۇ ئىسىمنى ئاتىشىمىزنىڭ خاتا ئىكەنلىكى، دۆلىتىمىزنىڭ ئەسلى ئىسمىنىڭ شەرقىي تۈركىستان ئىكەنلىكى، خىتاينىڭ بىزنىڭ ھەقىقىي ئەشەددىي دۈشمىنىمىز ئىكەنلىكى، بىز ھەرقانچە خىتايغا سادىقلىق قىلىپ، قۇيرۇق شىپاڭشىساقمۇ، يەنىلا بىزنىڭ ئۇيغۇر بولغانلىقىمىز ئۈچۈن تىرىك قويمايدىغانلىقىنى ئاخىرى بارا-بارا، بارا-بارا ھېس قىلىپ، ھېلىقى XJ دېگەننى تىلغا ئالمايدىغانلار كۆپەيدى ھازىر. ئۇنداق دەيدىغانلار ناھايىتى ئاز ساندا. ھەتتا بەزى تەشكىلاتلارنىڭكى رەھبەرلىرىمۇ شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمدىن قورقاتتى. دېيەلمەيتتى، مۇستەقىللىق دېگەننىغۇ ئابايلا تىلغا ئالمايتتى. ھازىر مانا خەلقنىڭ غەزىپى ئۆرلەپ، خەلقنىڭكى نېمە ئويلاۋاتقانلىقىنى كۆرگەندىن كېيىن ئەمەلىي مىساللار ئارقىلىق ئۇلارمۇ گەپ سۆزلىرىگە دىققەت قىلىدىغان بولدى. بەزى ئاممىۋى سورۇندا مۇستەقىللىق دەپ قويىدىغان بولدى. گەرچە ئۇيغۇرچە مۇستەقىللىق دەپ قويۇپ، ئىنگلىزچىدە مۇستەقىللىقنى پەقەت تىلغا ئالمىغان بولسىمۇ، ھېچ بولمىسا خەلقىمىزگە بولسىمۇ مۇستەقىللىق دەيدىغان بىر دەرىجە كەلدى، ئۇكام. مانا مۇشۇلار سىزگە ئوخشاش ھارماي، تالماي، بىزنىڭ كىم ئىكەنلىكىمىز، دۆلىتىمىزنىڭ كىم ئىكەنلىكى، دۆلىتىمىزنىڭ كىم تەرىپىدىن بېسىۋېلىنغان ئىكەنلىكىنى قايتا-قايتا چۈشەندۈرۈشنىڭكى بىر نەتىجىسى دەپ ئويلايمەن. ئىنشائاللا، بىز مۇشۇنداق داۋام قىلساق، ئاخىرى ھەممە ئۇيغۇرلار ۋە ھەممە شەرقىي تۈركىستانلىقلار ھېلىقى ئېكسچى دېگەننى ئۇنتۇپ كېتىدىغان ھەم ھاقارەتلىك ئىسىم دەپ تىلغا ئالمايدىغان، ھەممە ئادەم، ھەممە تەشكىلات شەرقىي تۈركىستان، شەرقىي تۈركىستان بېسىۋېلىنغان زېمىن دەيدىغان بىر ھالەت شەكىللىنىدۇ. ئەنە شۇ چاغدا ما غەرب ئەللىرىدىكى بەزى دۆلەتلەرمۇ ھېلىقى ئېكسچى دېگەن ئىسىمنى قوللانمايدىغان ھالەتكە. چۈنكى ئۇيغۇرنىڭ ھەممىسى، شەرقىي تۈركىستانلىقنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان دەپ ئاتايدىكەن ئۇلارنىڭ دۆلىتىنى، بىز نېمىشقا ئېكسچى ئاتايمىز دەپ، بىزنىڭ تەلىپىمىز، بىزنىڭ ئارزۇيىمىز بويىچە شۇ شەرقىي تۈركىستان دەپ يازىدىغان، ئاتايدىغان ھالەت شەكىللىنىدۇ ئىنشائاللا. چۈنكى دېموكراتىيەنىڭ ئاساسلىق پىرىنسىپلىرىنىڭ بىرسى، ئىنساننىڭكى پىكرىنى ھەم ئارزۇسىنى ھۆرمەت قىلىش. يەنى ئۇ يەردە ما خىتايدا بولغىنى بىلەن ئەركىن دۆلەتلەردە، دېموكراتىيەدە بىر ئادەمگە بىر ئىسىمنى مەجبۇرلاپ تاڭىدىغان ئىش مەۋجۇت ئەمەس. بىز كۆرمىدۇق شەخسەن. شۇڭا گەپ يەنە ئۆزىمىزدە. بۇنى ئۆزگەرتىشتە يەنە، ئىنىم، سىزنىڭكى ۋە باشقا مۇشۇ ئالدىدا كېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى رولى ناھايىتى چوڭ بولۇۋاتىدۇ. سىلەردىن ئاللا رازى بولسۇن. ۋاقىت مەسىلىسى بىلەن ئىنىم، ئەگەر ئاخىرىدا خۇلاسە قىلىدىغان قىسقا سۆزىڭىز بولسا ئالسام، پروگراممىنى ئاخىرلاشتۇرساق. يا، بولىدۇ، رەھمەت. يەنە شۇ تەكرارلايدىغىنىم، دۇنيادىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، قولۇڭلاردىن نېمە ئىش كەلسە، شۇنى قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بولۇپمۇ ياشلىرىمىز بىلىم ئىگىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەر قانداق ساھەدە بىزگە بىلىملىك ئىنسانلار كېرەك. بىزنىڭكى، ئىنشاللا، پات يېقىندا دۆلىتىمىز قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈلىدۇ ۋە شۇ دۆلەتكە خىزمەت قىلىدىغان بىلىملىك ئادەم كېرەك بىز ئۈچۈن. بىلىم بولمىسا، يەنە شۇ دۆلىتىمىزنى يەنە شۇ قولدىن كەتكۈزۈپ قويىمىز. شۇنىڭ ئۈچۈن بىلىمنىڭكى ھەر قانداق ساھەدىن بىلىم ئېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئۆزۈڭلار ياخشى كۆرىدىغان نەرسىنى ئوقۇڭلار. ئۆزۈڭلار ياخشى كۆرمەيدىغان نەرسىنى ئوقۇيمەن دېسەڭلار، ئۆزۈڭلارنىڭ قىينىغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ھېلىقى ھېچبىر ھېلىقى كۆڭلۈڭلار بولمىسا، ئۇ ئىشنىمۇ تۈزۈك قىلمايسىلەر. شۇنىڭ ئۈچۈن ئۆزۈڭلار نېمە ياخشى كۆرسەڭلار، شۇ ئىشنى قىلىپ، مەن مىللىتىمگە قانداق پايدىلىق يەتكۈزەلەيمەن ۋە كەلگۈسىدىكى دۆلىتىمگە قانداق خىزمەت قىلالايمەن دەپ، ئاشۇ ئىدىيەنى ئۆزىمىز كاللىمىزدا تىكلىشىمىز كېرەك ۋە شۇنىڭغا تەييارلىق قىلىشىمىز كېرەك. رەھمەت. رەھمەت، ئۇكام سالىھ. بۈگۈن قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، ئاز بولمىغان سوئاللىرىمىزغا جاۋاب بەردىڭىز. بۇنىڭدىن كېيىنمۇ يەنە نامايىشلىرىڭىز داۋام قىلىدۇ ۋە خەلق ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن، ۋەتىنىمىز ئۈچۈن كۈندە دېگۈدەك تەر تۆكۈپ، ئەجىر سىڭدۈرۈۋاتىسىز. ئاللا قىلغان ئەجرىڭىزنىڭ ساۋابىنى بەرسۇن. ئاخىرىدا تېنىڭىزگە سالامەتلىك، ئائىلىڭىزگە بەخت، خاتىرجەملىك تىلەيمىز. خەير، ئاللاغا ئامانەت. بولىدۇ، رەھمەت، ئاللا رازى بولسۇن. سالامەت. چىقتىڭ بۈگۈن سەپەرگە، تىرىكچىلىكتە يەڭ تۈرۈپ، قالدى كەتكەن يولۇڭدا ئاتا-ئاناڭ تەلمۈرۈپ، كۆزلىرىگە ياش ئېلىپ، سۆيگۈنۈڭ تەنھا قالدى. قوللىرىنى ئىشلىتىپ، ئوغۇل-قىزىڭمۇ قالدى. خۇدايىمغا ئامانەت دەپ قەدەمنى باشلىدىڭ. ئالدىڭدىكى سىربار يولغا نەزەر تاشلىغىن. بۇ يوللار ئۇزۇن يوللار، بۇ يولدا ئۆلۈم تولا. ئاتاڭ قاچان كېلۇر دەپ كۈتەر سەبىي بالىلار. ئوراپ شېرىن ئۇيقۇلار، ئۇشبۇ يوللار قوينىدا. كەتتى يۇمۇلۇپ كۆزلەر، ئالەمدىن بولدى جۇدا. شۇم ئەجەل ئېلىپ كەتتى، دىللارنى ۋەيران ئەتتى. كۆيۈمچان ھەم قەدىردان ئەزىزلەر ئۆلۈپ كەتتى. ئاھ، جاپاكەش مۇساپىر، بىرنى ئىككى ئېتەلمەي، نەدە يۈردۈڭ تەنتىرەپ، تېخى ئۆيگە يېتەلمەي. دۇئا قىلىپ سورايلى، مۇستەقىللىقنى. خۇدايىمغا ئامانەت دەپ قەدەمنى باشلىدىم. ئالدىمدىكى سىربار يولغا نەزەر تاشلىدىم. بۇ يوللار ئۇزۇن يوللار، بۇ يولدا ئۆلۈم تولا. ئاتام قاچان كېلۇر دەپ كۈتەر سەبىي بالىلار. نامىڭ ئۇلۇغ، ھەي ئاللا، دۇئا قىلىپ سورايمەن. يولدىكى مۇساپىرلار ئامانلىقىنى تىلەيمەن.